السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عید ءِ دومی روچ ءِ اسپیشل ٹرانسمیشن ءَ من مہلکہ بلوچ چہ دل ءِ جہلانکیاں چہ شمارا وش اتک کناں۔ امید کناں کہ مرچیگیں روچ سجنانی باز وش روگی، پرچا کہ ظاہر ہے پہلا روچ عید ءَ مردماں نماز ونتا، جنین لوگ ءِ کار کتگاں، مطلب یک جنین کوکنگ وہد باز بی، پدا دگرانی ما ملگ، بیگہ روگ۔ دومی روچا خاص کر مئے جو جنین آدماں، ہر وہد دیر دیرے سیاد وارثانی ما ملنا، دیر دیرے سیاد وارث مئے لوگا کایاں، مہمان کاینتی، یک بلائیں یک محفلے بی، یک پارٹی بی۔ اور ایشی چہ علاوہ جو ہے مردیناں مرچی آرام کنگے، مطلب ایک سجے ماہ کار کتگے، روچک داشتگے، گھر میں جلا اور سلام ہی مکشا مردیناں ماشاءاللہ۔ مئے واسطہ سجی وتی زندہ چے کناں، گرما رواں، کار کناں، وتی چک جنینانی واسطہ۔ مرچی سکون ءِ چکا وتی لوگا ٹی وی چارگے، آرام کنگے اور آرام ءِ سرا وتی مرچی روچا گوازینگے۔ اچھا گلی چاروکاں، مراگش ءَ اسٹارٹ کنی، بلے ہمشی کہ مرچی مئے عید ءِ روچا ما کچھ اسپیشل مردم وتی توار کتگاں۔ آرٹ ءِ جو فیلڈ ہے نا، منا چیا دوست ہے کہ پرچا کہ، اے نہیں کہ پرچا کہ میں ایک آرٹسٹ ہاں، یک آرٹسٹ ہی ہمیشہ گوشی، ڈاؤن ٹو ارتھ بی، مطلب باز، چے گوشنتی، معزز بی، دلانچی اور اما جو اصلی آرٹسٹ ہی، جو دلانچی، جو دماغانچی، باز معزز مردمے بی۔ اور آئی ءَ را چوشیں چیزانی، چوشیں ایونٹانی، چوشیں مطلب عیدیں چیزیں آئی ءَ مارشت زیادہ بی، زیادہ بی کمی، مطلب آئی کو احساسات باز آں، پرچا کہ یک انچیں فیلڈ ءِ توکا آئی ءَ را ہرچی کریکٹر وتی توکا جذب کنگی، ہرچی کریکٹر جذب کنو کہ مردم انچیں حساسیں مردمے بی کہ ہرچ ماحول ءَ وتی توکا جذب کنگے جو استے یک خاصیت ایر کن۔ تو یوکئی آرٹسٹ نے، ایشانی، انچو کہ من گو احساسات بازاں، سوشل ورکراں، ہمیں سوشل ایکٹیوسٹاں اور ایشانی توکا ظاہر بے سوشل، جب تو سوشلی کار کنگا لگے، گنتر تو دنیا مارشتاں وتی توکا احساس کنگا لگے۔ اور ایشانی چی دومی مردمی منا باز خوشی بیت۔ چلو، من شمارا ملائے نا، ڈائریکٹ گوشاں تو مئے کرا پہلا سبیر احمد ایں۔ سبیر احمد سوشل ورکر ایں، تھیٹر آرٹسٹ ایں اور founder of Dreams of Youth Welfare Society۔ ما ہمے بر لکھتا کہ من کمو فمبل مبانا، باز فمبل ہو۔ ترا وش اتک کنیں سبیر۔ منتواراں، منتواراں۔ تئی نام ما صحیح ہے نا؟ بالکل صحیح ہے۔ پیسر گو بچا منی توکا ایک بلائیں خامی ہستی، من نام بیال کناں، من شکل کدی بیال نہ کناں زندگی توکا ہو۔ اچھا، دومی جو مئے خاصیں مردمی، اچھا، اے دوئیں ما دیتگاں بی، ایشانی کرا ما شتگاں بی، ما یک وہدے بی گوازینتا۔ چو دومی اے غلام، چی، زبیر غلام رسول۔ غلام رسول نا، زبیر غلام رسول۔ اور اے ہم تھیٹر آرٹسٹ ایں، لینگویج ٹیچر ایں اور نیشنل فٹبال پلیئر ایں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مرچی مطلب منی مراگش توکا چار چاند لگے، چوشیں ٹیلنٹڈ مردم۔ لیاری منی شمارا پیسرا گو نا، لیاری خاصی سرنچی پیسرا شمارا عید مبارک بی۔ ترا ہم مبارک بات، گل راج ءَ سجن مبارک بات۔ شما مبارک بات بی دیے تا سجی ہوتی۔ باز مبارک بات اور شمارا بھی باز باز عید مبارک۔ باز وشی بیت شمارا من گندگ ءَ اتاں اور لیاری ءِ خاصی گپ میں اے چی وتی پروگرام چی پیسرا گوشگ ءَ اتاں، پروگرام اسٹارٹ بیگن چی پیسرا گوشگ ءَ اتاں۔ لیاری توکا ایک جو ٹیلنٹ مانی نا ظالمان، ظالمان کو ٹیلنٹ ہی ٹیلنٹ ہے، فٹ بالر۔ ٹھیک شنتی، اے جو فائٹ کرنا دستے ما باکسر۔ اے تھیٹر آرٹسٹ، ایکٹر، سنگر، مطلب ہر چیزے جو یک مجموعی طور پہ جو بلوچستان توکا 70% معدنیات، مطلب استی جو باز امیر کا مردم آنا تو لیاری توکا 70% انچے ٹیلنٹ استی جو باز امیر پیش داری لیاری۔ رامشی لیاری نیشنل، انٹرنیشنل باز مشہور جاہیں۔ اور خاص کر شما لیاری والا باز مغرور ہم بیو۔ کسی اگر من بگوشاں من لیاری نہ، گوشی خبردار تو لیاری نے۔ انچو لگی دگہ ملکی۔ بلے خیر چیا ما با فخر بی انسان وتی سرا کہ انچی جاہاں چی تعلق داری کہ اودا آیانی پیروک، بن پیروک، یعنی کہ آیانی کماش ہم ٹیلنٹ انچی پر بیتگاں، خاص کر لیاری توکا۔ اور واجہ فٹ بالر ایں، نیشنل فٹ بال پلیئر ایں۔ تو مئے میتگ اکثر جو اے رمضان ماہ خاص کر چکانی یک ٹیم بی لیب کناں، تو ما بچک مئے لوگا کایاں تو ایسے باز، ما جو متاثر بانا تو باز تعریف کناں، خاص کر لیاری والانی تو باز تعریف کناں۔ اور شمے کرا ترساں بھی لیب کنگا ہو۔ ایشانی ٹیم کرا باقاعدہ بچک ترساں۔ اچھا سر، اچھا پیسر بگوش مئے عید چون گوست، تو منا بگوش سبیر۔ الحمدللہ، مئے عید باز وش گوست، چہ کہ مئے عید صبح جو استی نماز بعد واپس کا گوزی۔ ہاں۔ یہ رن جو استی ما ہر سال عیدا جو استی وتی چکان ما سیلیبریٹ کنیں۔ مئے اصل جو عید بیتے چکانی ما گوزی، چکانی ما جو استے عید، تئی عیدی ڈسٹریبیوٹ کنگ، آئی علاوہ جو استے چکانی ما نندگ، پاد آیگ، ورگ، چرگ، پدا مردمان ما ملگ۔ چکانی ما مراد کجام چکانی ما؟ مئے ایک ٹیوشن سینٹر استے، اودا مئے، ہاں، 200 چہ زیادہ چکاں ماشاءاللہ، گڑا ما ہمانی ما سیلیبریٹ کنیں فرسٹ ڈے وتی عید۔ وتی عید فرسٹ ڈے۔ یس، گڑا اچھا، چک بھی پدا کایاں وتی عیدی میدی یل دے شمے کرا۔ ماشاءاللہ۔ اکثر یہ جو چکاں نا، ایشانی باقاعدہ عید روچے جیسے بزنس ہے۔ تیار با من جی نشتگے تا چک باقاعدہ من اوشکشی عیدی بدے نی برو۔ تو آ وتی عیدی میدی یل دے شمے کرا کایاں؟ بیسیکلی کاینت عیدی واسطہ۔ اچھا۔ یا کاینت ہی عیدی واسطہ۔ عید ملگے واسطہ۔ چی یک مئے وتی ایک بنتا نہیں کہ عید پہلا روچا شام جو استی مارا اور گوازینگی۔ ماشاءاللہ۔ تو چیزے چک جو استی چیز کاراں بھی، زیادہ تر براں۔ دچا۔ اے مطلب شریں ٹیچرے چک، مطلب ہمے ورگے مٹھائی وٹھائی، جی ہاں، کدی مات کھیر بنائینی۔ اچھا، شریں ماتاں جو چکانا اپریشیٹ کرا، دلبڈی دیاں۔ بالکل۔ اور باقاعدہ اینا موٹیویٹ کرا اے چیزیں تو کہ برو تو بھی وتی چیزاں چے گفٹ بدے وتی ٹیچر۔ بالکل۔ تو من کو تئی عید چون گوستن چو سیم؟ سیم عید گوست، لیکن زیادہ تر چکانی گوما بھی گزری اور فیملی گوما زیادہ منی گزری، چونکہ منی اٹیچمنٹ زیادہ فیملی گوما ہے، زیادہ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سوشلی میں ایکٹیو ہاں، سر سبیر ہے، وجہ چے میں کلاس سینٹر ہے، وجہ چے سوشلی میں ایکٹیو ہاں۔ زیادہ تر، لیکن وتی فیملی میں کافی اٹیچڈ ہاں۔ اچھا، شمے یک فاؤنڈیشنی چی؟ ہاں، اشی بارے یک مو خلاصہ بکن۔ یہ بیسیکلی مئے یک 2013 میں انیشیٹو ہی بیتا، یوتھ ہے۔ جیسے کہ 2013 جو 2013، 12 آ وقت بیتگا کہ یوتھ ویلفیئر۔ جی، جی، جی۔ تو ما اکثر نوٹ کتگی بیتگی، موت بھی، مئے بھی عمر اچو نہیں، بلے آ ٹائم ابھی ما چارتگی کہ مئے جو نوجوان نسل ہے، بے راہ روی شکار ہے۔ آ کوئی مخصوص ایک ڈائریکشن نہیں سے جو سے ہمیں پروت۔ ما وت ایت کا حصہ دار بیتگی۔ تو ما کہ ہمیں لائک مائنڈیڈ ساتھی بیتگا، ایت کا میل بیتگا، فیمیل ہم بیتگا۔ اور جستی ما یک ٹیمے بندات کتگی۔ تو اودا کانسیپٹ ہمیں بیتا کہ یک انچے پلیٹ فارم بہ بی کہ جستی ما وتی کولیگز ہاں اسپیشلی تو ما گیدر بکنی۔ اور ما جو استی وتی کمیونٹی واسطہ کار بکنی۔ ماشاءاللہ، مئے جو چار ایریا سرا ما کار کنگے، جس basic education, art and culture, sports and youth development. ایشی سرا مئے لرننگ سینٹرز بھی ہستاں، ما ٹریننگ بھی کنائیں گے۔ Art and culture. Art and culture, جیسے کہ تھیٹر ہے اور ویڈیوز وغیرہ، تھرو ویڈیوز ما سوشل جو استی میسج ہم دنیا پیش کنیں۔ جو سوشلی میسج دینتی، جو سوشل ایکسپیریمنٹ کننتی، مرچی بندہ باز انچو بیگی، مطلب، یہ سجش ما یعنی اویئر کنو تی چکنا۔ اور یہ بس مزنیں ابری گلی چارو کہ ما چوشی مردم جب گندا منا وتی وت یک باز کمتری وتی دل تو کبھی کہ اے فیلڈ ءِ توکا ایشانا جیسے اگر کمو نام بنائینتا، لیکن آ نام ایشانا باز شر، یک گوشنا نام استعمال کنگ، جو کہ ما نہ کتا۔ تو ایشانا ماشاءاللہ انی مئے جو کیمرہ مین آئی پشتا ایشی باز تعریف کنگے واجہ ہے کہ مطلب ایشی کا اپریشیٹ کنگے، حالانکہ من زانا نہیں، بلے من ہمیں گوشنا کہ من وتی بارے بھی کرنا زانا۔ تو آئی باز اپریشیٹ کن، من گو تو زانے ایشانا ماشاءاللہ، من تو زانا نہیں چی کہ من ایشانی مواد گوازینتا۔ لیکن یک ابرے نا کہ مئے بلوچ، خاص کر بلوچاں توکا انچیں باز کمیں بچکاں جو انچیں گام چست کناں۔ خاص کر اگر مئے میتگا بگو، لیاری ءَ بگو، کجام ہم بلوچ کمیونٹی آں، آیاں توکا بچک خاص کر وتی، یا تو وتی لوگاں ہمگرنچ آں، یا تو دگہ ایکٹیویٹیز ہمگرنچ آں، لیکن لیاری ءِ خاصیں ما بچکاں نہ گنداں کہ آ سوشلی باز ایکٹیو آں۔ کنیکٹڈ آں، بالکل، بالکل۔ گڑا تو بگو کہ تو یک تو تھیٹر آرٹسٹ ئے۔ تو تھیٹر آرٹسٹ نہ ئے نا؟ اچھا، اشی۔ اے، شما بیال بے کہ باز شما چی کنے۔ آ تھیٹر آرٹسٹ ئے، تھیٹر آرٹسٹ، اشی گلے چاروکا خبردار، آئندہ غلطی مکنے تا۔ لینگویج ٹیچر ئے، نی منے یاد آت۔ اچھا، انگلش لینگویج ٹیچر ئے۔ تو مشکل نہ بی، مطلب، من اگر بگوشاں، اگر منا کسی انگلش لینگویج بسکاری تو من تو آئیے، من گوشاں، آئیے من جینے حرام کناں۔ من چو کمزوراں۔ تو مشکل نہ بی یک بلوچی ابروکیں مردماں جو آیانی واسطہ اردو مشکل ہے، انگلش سکاری نہ۔ منی ما مشکل منا نہ بی چیا کہ ما کافی کمفرٹیبل فیل کناں کہ جب ما وتی بلوچانا انگلش لینگویج سکارنا، کیونکہ یک تو برشی کہ ما اسپورٹس مین آں، فٹبالر آں، اور زیادہ تر جو لیاری ہے فٹبالرز آں، آ شروع ءَ چہ مطلب ایجوکیٹڈ نہ بیتگاں۔ بالکل۔ ٹھیک ہے، اور انی جب ٹرینڈ ما سٹارٹ کتا، مطلب ما ایک اسپورٹس مین آں اور ما انگلش لینگویج سکارنا، اور منی انیشیٹو ہمیں بیتا اور منی سوچ میں ہمیں بیتا کہ جو فٹبالرز آں، جو اسپورٹس مین آں، آ منی کرا بیاں بسکاں اور آ انگلش ءِ توکا ہبر بکناں۔ چہ کہ جب ما انگلش ءِ توکا ہبر کتا کسی کوئی مردمی ءِ گوما ایز اے اسپورٹس مین، جب منی انٹرویو بیتا آفٹر the match, گڑا اکثر شانا گوشتا کہ یار تو ہبر کنے دگہ ہبر چیا نہ کناں۔ گڑا منی سوچ ہمیں بیتا کہ ہرچ اسپورٹس مین جو لیاری ءِ توکا پیدا بی، انشاءاللہ آیانی لینگویج بیت۔ آیانی لینگویج بیت، بالکل بیت۔ اچھا، ہمے کما کت کناں آیانی واسطہ۔ خاص کر من ہمے سوچا کہ انگلش صرف ایک لینگویج ہی، گلی چاروکاں، ایشی کوئی وانگ ءِ توکا قیدیت نہیں سے، مطلب ضروری نہیں۔ ایجوکیشن الگ چیز ہے، انگلش الگ چیز ہے۔ اور انگلش انچو بلوچی یک زبانے، انچو اردو یک زبانے، بلے انگلش لینگویج ابھی ابرا واجہ گوشی کہ ضروری ہے کہ پرچا کہ ظاہری بری تو اگر انٹرنیشنلی تو نام گر گئے تو ترا آ مردمانی ما بھی گپ و تران کنگ کپی، تو یک شر امپیکٹ کہتے آئیں سرا کہ میں بچک بھی شمے لینگویج زانا، چش نہیں کہ نہ زانا۔ اور بعض اوقات میں اشکتا، اے ما شمے ما یک خبری شیئر کن گیا، اگر میں بلوچی خرابی پرواہ نہیں، صحیح مسئلہ نہیں۔ گوشی مطلب دگہ ذاتی اگر بلوچی ہبر کنگ ءِ کوشش کا، ہاں، ایشی بچا، ایک بلوچی شر ہبریں، فخر کنی نا۔ اگر میں بلوچ اردو، اگر میں بلوچی نا، اگر کوئی بھی مردم اردو غلط ہبر کنگ ءِ کوشش کا، وہاں کندے۔ ایشی اردو خرابی نا، خاص کر میں سر تو باز کندگ بھی، من تو باز شکار بیتگاں اے چیز سے نا۔ لیکن اگر انگلش غلط ہبر کنگ ءِ کوشش کا، وہاں مذاق اڑائے نہیں۔ آئی ءَ را نوانندہ گوشیں، آئی ءَ را ڈیگریڈ کنیں کہ ایشی تو ہچ نوانتا زندگی توکا، ایشی را انگلش لینگویج نیتیں، جبکہ اگر تو اودا برو انگریزانی کرا، آئینی واسطہ نارملی ہبرے کہ تو آئینا کوشش کنگے، آئینا وتی گپ و تران سمجھائینگے۔ تو اے بارے چیزے گوشے، تو ٹیچر ہے، ما ہمیں بارے ترا جست نہ، بازیں مردم انچی گوشنت کہ لینگویج ادا جو لیاری اگر ما ہبر کناں، لیاری مردمان توکا اگر تو انگلش ہبر کنے، جیسے کہ تو منی بیفور پروگرام ہبر آتے کہ مطلب یک جیلسی کہتے لیاری فیکٹری ہستے۔ گڑا چی ہے کہ یک مردمے انگلش ہبر کنگ ءَ زیادہ تر کوشش کناں کہ اے ہبرا زیادہ چین نہ کناں، اے زیادہ گرامٹیکل چیزانی سرا زیادہ رواں کہ یار ہبر چی کنگ ءَ تو یہ سمجھے کی کوشش بکناں۔ اچھا، مارا وتر اچ بھی نہیں تھی، انگا بھی مطلب ہبر مطلب نہ سمجھا، زیادہ تر ڈیپ روگ ءِ کوشش کناں۔ تو ڈیپ زیادہ مارو مین ہبر ہمیشی کہ یک مردمے بلوچی ہبر کنگ ءَ اور بلوچی ءِ ساتھ ساتھ دیگه لینگویج بھی دیگه یا اپریشیٹ بھی کنگ۔ شر ہبری۔ شر ہبر۔ چاہے انگلش بہ بی، چاہے سندھی بہ بی، چاہے عربی بہ بی، زبان سکگ یک مزنیں وسیع یک پیمانے تو شر ہبری نا۔ اور اپریشیٹ بیگا چی مردم چی بھی مردم زیادہ اور زیادہ ایکٹیو بھی ہمیں کارے تو کا کہ تو اپریشیٹ کنگا ہے۔ جیسے کہ منی اسٹوڈنٹس ہیں، سر تو باز مارا اپریشیٹ کنے، ما کوئی بھی غلطی کنے تو مارا رندا سمجھینے جب میں تو گپ جنے۔ اور اسٹوڈنٹ ٹیچر ہے، منی حساب ریلیشن شپ ہمیں بھی کہ آ یک فیملی ایو ما ہبر بہ بیچے کہ منی اسٹوڈنٹ منی کرا ترسا اناں۔ ریسپیکٹ کنا، منی کرا ترسا اناں۔ سجیرن چی مزنی خاصیتی یک استاد ہے کہ اسٹوڈنٹ چا یا یک ہبرے کو اسٹوڈنٹ منی کرا ترسا اناں۔ اور جب اسٹوڈنٹ ترسک بند کرتی استاد کرا، گڑا وانک سکھی۔ وانک سکھی، بالکل صحیح ہے۔ یہ علم زیادہ بھی، مطلب، ہم اکر تئی تو کا علم ہے تو آئی تو کا مان کرنے کوشش۔ ما اکثر پشتا ہمیں ہبرا اٹک کہ من تو باز خرابی اسٹوڈنٹ ہی، بہت ہی برائی ہمیں ہبرا کرے، برائی ہستا من تو کا۔ ما اکثر پشتا ہمیں ہبرا اٹک، ما ٹیچر کا ترسی۔ بالکل۔ اور بعضی انچی ٹیچراں جو ترسی نا۔ بالکل، بالکل، بالکل۔ اینا وش بھی کہ چک میں کرا بہت ترسا ہوتا، آئینی کسانی بھی انچو گوستا۔ اور ما سمپل ہبر ہمیں کنا کہ مطلب ہما جو یوتھ دیما چل کر ٹیچنگ کنگ لوٹی ہے، وتی فیلڈ تو کا سکارنگ لوٹی۔ بالکل۔ ہما چیز آئیا برا لگتگاں وتی فیلڈ تو کا، آ کوشش بکا کہ وتی اسٹوڈنٹ آنی ما چیزا مکا۔ چاہے کہ ما بھی وتی ٹیچرانی کرا ترستگوں، لیکن منا آ چیز غلط لگتا کہ یار ترسگ نہ لوٹی، منی ٹیچر ما ریسپیکٹ کنا اور آئیا وتی یار شبرے شیئر بکنا۔ اور ما وتی انسٹیٹیوٹ تو کا کدی بھی اے چیز اسٹوڈنٹانا گوشاں کہ منی کرا ترسے ما۔ ما شما ہبر کناں، ما شما برات آں۔ منی ما ویسے پرسنالٹی بھی انچو فرینڈلی لگ گئی ہو۔ بالکل، بالکل فرینڈلی پرسنالٹی، فرینڈلی۔ اچھا، کوچنگ سینٹر ہبر دیکھ رہے ہو، ٹیچر باز فرینڈلی۔ چلو، ما اسٹوڈنٹ تھیٹر ہبرا کنی تو تھیٹر آرٹسٹ ہے، ظاہر ہے سکاری نے بھی۔ نہ، دگرا نہ سکاری نے، اگر تی ٹیم تو کسے کہتے نا۔ تھیٹر تو کا، تو اسکرین تو کا، چی فرق ہے؟ تھیٹر ءِ توکا اور اسکرین ءِ توکا، منی واسطہ تھیٹر باز آسان ہے۔ ایزی، منی کار واسطہ، منی واسطہ باز مشکل، باز مشکل۔ سے ما اسکرین سرا بھی کار کرتی، بلے اسکرین ایشی کہ من کم کم، شائے بے، کیمرہ شائے۔ شائے، چی کہ اسکرین ایک ریکارڈڈ ہے، پدا آئی توکا ایک کسانے غلطی بھی بھی نا، گڑا آ چلان بیتے۔ اچھا سر جی، اسکرین توکا کٹ استی، بریک استی، مطلب تو اگر غلطی کو پدا ترا ریچے بھی، چیوشنتے ریشوٹ بھی۔ تھیٹر توکا تو مارجن نے غلطی کنگے ظالما۔ بلے یک گپے است، تھیٹر تو ون ٹائم کنے نا، تے غلطی بیت، تو آ ہمودے ریز بھی۔ اگر اسکرین توکا غلطی اگر تی وادے آ یک برے آن ایئر بیت، تو میمز گڑا غلطی، گڑا غلطی بیت۔ غلطی گڑا اے چیزاں ما چارے ماشے کہ ہمو تھیٹر پھر بھی بہتر ہے، چونکہ ہمیں فیلڈ میں یا سماؤ ایزیلی جو استے یہ کنے۔ اسکرین سے کم باز من ترسا۔ اچھا، تھیٹر توکا خاص کر مردمانا جو لائیو ہی، پدا لائیو تو تھیٹر کن گئے، پدا ترا ایک اسٹوری چی بنائینگی، ترا یک انچی، اور تو انچو گوشے سوشل ورکر اکثر سوشلی پرابلمز آنا زیری، سوشلی مسئلہ و مسائل اڑو جنجالا میں جو معاشرے چاگردے توکا۔ تو اور پدا آیانی واسطہ یک ٹیمے لوٹی ترا را۔ اے ٹیم ءَ را گما برگ، مطلب اشانی کرن چہ ایکٹنگ کنائینگ، اے مشکل نہ لگی ترا را؟ اللہ۔ ان، من واسطہ ما وتی گپ کناں، من واسطہ چہ مشکل نہیں۔ مشکل نہیں۔ وجہ ایش کہ منی زیادہ تر جو میں ٹیم مردم آں، ہمیں وتی اسٹوڈنٹ آں جو انما سجی روچ دے۔ تو مارا ایک دگری انڈرسٹینڈ کنے اور ما اور بے جو سے تھیٹر بنائینے یا تھیٹر بیتے، کوئی بھی سوشل یک ٹاپک بیتے، یک ایشوز بیتے، سر ما کار کنے۔ تو منی واسطہ ہچو مشکل انگا تک الحمدللہ نہ بیتا۔ اچھا، من زندگی پہلی بار تھیٹر کو وشے، وشے، چیا ہانی شے ہانی شے مرید جی۔ 2.5 گھنٹہ ہے تھیٹر، گولی چارو کا 2.5 گھنٹہ، 2.5 گھنٹہ ہے، وہ 2.5 گھنٹہ، 15 روز پیسرا ما اشی ریہرسل کرنگا تھی۔ نی منا را معلوم نہیں کہ میں اسٹیج انچی چون برواں بیایا۔ تو ایک اسٹوڈنٹ استا، تھیٹر آرٹسٹ ہی، اور آئیا ناپین چی ونتا، تو آئیا من گو منی برائیاں کش، تو منی برائیاں کش نا، لسٹ بنائیں، من گو منی برائیاں نہیں، جو من خامی کنگا آیا تی ایکٹنگ توکا، ایکٹنگ تو خیر مارا کم و باز کہتے، لیکن جو موومنٹ ہے توکا، تھیٹر توکا موومنٹ ہی۔ بالکل، بالکل۔ منی سجی برائی لسٹ بنائیں، تو آئیا بلائیں بلائیں لسٹ امرو بنائیں تا، گڑا مرچی مالک تو ادا چا اے کوتا، مرچی اے کوتا، گڑا انچو 15 روچ توکا موترا گروتھ کو۔ بلے گلے چاروکاں، تھیٹر انچی پیسا جب منی انٹری آئے گیا، من سجدہ چکا۔ من سجدہ من کو اللہ، اللہ، منی میں احسن زیتا۔ جی ہو، جی ہو۔ من انچو کنفیوز بیتے، احسن چیئے کہ ماشاءاللہ احسن ایک بلائیں آرٹسٹ ہی، منی نظرا۔ تو احسن کو مالک تو مارا را ترسین گئے۔ تو اٹ منا پشتا گلنتے نا، من مطلب یک چکی بھی سر اس کا بگو من چی بکنا۔ منا ترسگی، منا کما بگوشتا۔ نی آئے نا ماشاءاللہ ایکسپیرینس ہے۔ تو من سجدہ ءَ شتاں۔ من دعا لوٹی، یا اللہ منا کر بکن، کور بکن، منا کسے گندگ میتی، بس من برواں و پدا بیایاں۔ اور انچو بیت تو منا کسے گندگ نیت۔ غالباً تھیٹر آرٹس کونسل بیتا۔ او۔ آنی شمبوی۔ اور ماشاءاللہ میں ہمیکا کراؤڈ بیتگاں کہ مطلب 3000 کیپیسٹی بیتا۔ جی، جی۔ اور 3000 انچی زیادہ مردم اتکاں، باز زبردست یک تھیٹر بیت۔ ہمشی بدنصیبی کہ میں ریکارڈ کت نہ کو آپ آرٹ پہ ما۔ ادا ما کالر ہمراہ داری کنے کیچ کو جنچے۔ عمران گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عمران سر۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ مس مالکہ شما جوڑ وشے خیریت ہیں؟ جی، اور من وتی کنٹرول روم گوشگ لوٹا اسپیکر آواز کمو گیش کنے تا۔ آہا۔ جی مس مالکہ۔ جی، جی۔ مگو مرچیگیں تئی مراگشا مئی انچیں قیمتی گوہر نایاب نشتہ کہ ایشی ہمینچو ایشی چہ مردم مستفید بہ بی کم ہے۔ بالکل۔ واجہ سبیر گپاں ما۔ جی، جی، ہیلو؟ سر گپ کا۔ جی، جی، واجہ سبیر حوالہ ما گپاں۔ کہ انچی گوہر نایاب، انچی یونیک یونیک چیز کنتے۔ بالخصوص ما حوالہ دیاں لیاری ءَ پہلا، I think پہلا جو ہستیں تھیٹر فیسٹیول۔ ماشاءاللہ۔ سبیر ءَ کتا بیتا، لیاری ءَ مختلف جو تھیٹر گروپس ہستیں تو شری ءَ زانے۔ درست یک جگہ موچ کتگ انتی اور یک فیسٹیول انعقاد کتگی۔ اے باز زبردستیں فیسٹیول بیتا، آئی توکا کسان سالیں چکانا، مزنینانا، موقع داتگی کہ آ بیایاں اور اے فیسٹیول ءَ بہر بزوراں۔ کامیاب فیسٹیولے بیتا، زبردست فیسٹیولے بیتا۔ تھیٹر ءِ حوالہ ءَ چونکہ تھیٹر لرننگ لیاری ءَ سجناں چہ زیادہ کم ہے اور I think a فیسٹیول ءِ بعد مردمانی حب و واہگ گیشتر بیتا، چونکہ ما تھیٹر میڈیم ءِ مردم ءَ تو ما تھیٹر ءِ گپ کناں اور سبیر وت یک تھیٹر ایکٹر ہیں اور باقاعدہ ٹریننگ زرتگی یک انسٹیٹیوٹ ءَ چہ۔ اے حوالہ ءَ تو سبیر ءَ I don't know جست کتا نہ کتا، لازم جستی بکن یہ تھیٹر ٹریننگ چی ہے، یہ چے کتا، اور یہ فیسٹیول ءِ حوالہ ءَ لازم جستی بکن کہ کامیاب فیسٹیول ءِ آئیڈیا چون آئی ذہن ءَ اتک اور چے پیم جو ہستی آئی فیسٹیول بنائینتا اور چے ترتیب ءَ۔ باز زبردست ایونٹ بیتا۔ یعنی شے کسانی ہم چا شے ایج کسان ہے، لیکن شے کارنامہ باز مزن آئی۔ I think یک پروگرام کم کپیتے۔ باقی شمے مراگش باز وش روگیں۔ باز زبردست روگیں۔ Thank you, thank you. تئی شرکت میں مراگشا گنتر میں مراگشا چار چاند لگر اور سبیر بارے جو منارا کوشچن میں دماغا نیت تو پہلا جست کتا کہ اور ایکٹنگ کے بارے لازم جست بکن کہ فیوچر پلاننگ ایکٹنگ کے حوالے چی ہے، پلیز ایکٹنگ الما دے۔ تو جست کتا۔ You are the good actor. مطلب تو سجی جست کتا، من چون لازم جست بکن؟ نہ، نہ، چلو ٹھیک ہے، ما موقع ترا دیں۔ Thank you, thank you so much. Thank you sir, thank you. منتوار، منتوار تمہارا کال کو اور شرکت کو۔ میں مراگشا گولی چارو کو شما بھی میں مراگشا بہر زرت کنے، الما زرت کنے۔ چیزے جست پرس شمئے دلا استی، تھیٹر ءِ حوالے ءَ یا آرٹ ءِ حوالے ءَ، عید ءِ حوالے ءَ گپ کنگ لوٹے، الما گپ بکنے، تا چکیں سر ہر جست کو مو سوال بھی۔ سر عمران بیسیکلی مئے ایک استاد ہم استے اور مئے جو استے ایک ویل وشر ہے، مئے ایک ساتھی ہے۔ چونکہ مئے بارگاہ باز زیادہ یہ معلومات استے۔ مانی اوڑا جو استے رمضان ٹرانسمیشن۔ جی ہو، جی ہو، جی ہو۔ تھیٹر گپ ہے، بالکل ایک 2000 غالباً 15، 16 ہم ایک ٹرینڈ اسٹارٹ کتگی بیت کہ جو استے مختلف جو استے، جو مئے مزنیں روچ کاینت، یعنی اولا چہ ما ہرچ ایونٹ جو استے سیلیبریٹ کتگی، چونکہ ما ساری ءَ گو کہ 2013 جب ما اے اسٹارٹ کتگی وتی آرگنائزیشن ہے، تو مئے فوکس ہمے بیتا کہ جو استے مارا نوجوان انگیج کنگے پازیٹیو ایکٹیویٹیز آنی توکا۔ تو اے توکا تھیٹر مئے کارے سے ایجوکیشن تھیٹر، اور انچو ما ایک تھیٹر بھی جو استے ما وتی ایک فیسٹیول انعقاد کتگی بیت کہ ہر سال جو پہلا سال بیتا مئے لیاری تھیٹر فیسٹیول بیتا، دومی سال بیتا ابھی لیاری تھیٹر فیسٹیول بیتا کہ لیاری ہمچو بھی انڈیویجول گروپ بیتگا، آرگنائزیشن بیتگا، ما مل کے جو استی ما سیلیبریٹ کتگی۔ اور غالباً اگر من غلط نہیں ہاں، پہلا لیاری توکا کوئی انچی ایونٹ بیتا تھیٹر فیسٹیول کہ یا بی بی سی بھی کور کتا، تئی نیشنل چینل بھی کور کتا، وش نیوز ہم کور کتا بیتا، جو کہ آر ما بیتا پلیٹ فارم آ چی۔ پدا اے رند 2017 غالباً یا 18 ما کراچی تھیٹر فیسٹیول کتے، لیاری توکا کہ کراچی ءِ جو استے تھیٹر گروپ بیتگا، آ ما انوائٹ کتگے لیاری توکا تاکہ تھیٹر فروغ بھی بی۔ چونکہ سوال آتا کہ فیوچر چی ہے؟ فیوچر میں انشاءاللہ ایک، فیوچر بارے رندا کمو جست کنی، انچو جلدی جلدی جواب مدے۔ تاکہ میں کمو پروگرام توکا سسپینس بھی ضروری ہے بابا۔ سر عمران گوشی سجی سوالا انی جست بکن۔ پر میں ماشاءاللہ رمضان ٹرانسمیشن بیتا۔ اور ما ہمیشہ گوشاں کہ سرا جو استے منی باز ہیلپ کتا۔ اور من استے اسلامک سوال جو مردم خوف زدہ بھی کمو، تو باقاعدہ یا منا سوال لکھتا داتگاں، چی جست کنگی، چی جست نہ کنگی، کمو کنٹروورشل مبی پروگرام، تو باز چیزی دھیان دیگ بھی۔ اور ماشاءاللہ کوالیفائیڈ مردمے۔ تو مروی فٹبال نیمگا۔ اے جو فٹبال نیمگا تو اتکی، یکی تو ماشاءاللہ تی، گوشن نا پرسنالٹی انٹرنیشنل فٹبال پیما ہی لگ گئی۔ لیکن ہمشی تو منا بگو کہ چون اتکی، کسانی چی شوق بیتا، ٹریننگ چون بیتا، اور ٹریننگ کی تو سلیکٹ چون بیتا، مشکلات نے اتکا؟ منی کسانی ءَ چی منا شوق بیتا، چہ کہ منی فیملی فٹبالر ہے۔ منی نانا جو بیتا، انٹرنیشنل فٹبالر بیتا اور پورا لیاری ءَ بلکہ پورا پاکستان ءَ ریپرزینٹ کتا، پاکستان ءِ بھی کپتان بیتا اور اس سے بعد شہر ءِ کوچ بیتا۔ قادر پتلا یہ نام بیتا، پتلا یہ مطلب اشین بیتا، لقب بیتا۔ تلفظ چی گوشے؟ لقب بیتا، مطلب یہ شاید میں گوشاں۔ قادر پتلا نام سر مطلب باز مشہور بیتا۔ گڑا آئی جو چک بدر قادر جو منی استاد ہے، منی مامو ہے، ٹھیک ہے، آئی توکا باز کریز بیتا فٹبال ہے۔ میں پورا فیملی، میں پورا فیملی، جیسے کہ بدر قادر، جنید قادر، وسیم قادر، سجے فٹبالر ہیں اور یہ ڈپارٹمنٹس طرف سے لیوے ہیں اور بدر قادر اکیڈمی چی ما سکتا فٹبالر، ہمائی آئی منا فٹبالر بنائینتا، الحمدللہ۔ بازیں انچیں چکاں جو فٹبال ماشاءاللہ باز زبردست لیب کریں، لیکن کوئی اپورچونیٹیز نیست کہ نیشنل پلیئر بہ بنا یا نیشنلی، جبکہ میں ہمارا ضرورت ہے۔ تو بازیں خاص کر بلوچاں توکا بازیں انچیں چکاں جو بیسٹ لیب کنا، لیکن آنا دیما روگے موقع نہ ملی۔ میم چون یک انی جو ما اگر کرنٹ فٹبال خبر کنا کہ انی وہ مطلب فٹبال اس طرح بینڈ ہے نا۔ انٹرنیشنلی مطلب پاکستان کوئی بھی کمپٹیشن ہے مطلب حصہ زیر کت نہ کا۔ لیکن چون ہے کہ میں ڈومیسٹک جو فٹبال ہے، ڈومیسٹک فٹبال ہے توکا جو گراس روٹ اچھے اکیڈمیز کار ہیں، جیسے کہ ایل اے کے سوکر اکیڈمی ہے، بدر قادر چلائینگے، 12 سال، 13 سال بیتا چلائینگے، گراس روٹ اچھے مطلب پلیئر پیدا کنگے، یہ توکا پاکستان انٹرنیشنل پلیئر ہمیں اکیڈمی اچھے روگے ہیں۔ ٹھیک ہے، ڈپارٹمنٹل پلیئرز ہمدا چہ روگے ہیں، پاکستان ریپرزینٹ ہمیں اکیڈمیز چہ کنگے ہیں۔ اچھا، ایک رندی من لیاری ایک پروگرام کنگا تھی تو ادا فٹبالر کوچ اتکا، جو گورنمنٹ لیول جو یعنی آئینا چی ملی تو آئینا گورنمنٹ جو استی بالکل بند کتگا، یعنی پیمنٹ بند کتگا، یعنی جو یعنی سہولیات آ بند کتگا، تو آ مارا گوشگا تھا کہ ما انگا بھی بغیر وسائل وتی چکانا ٹریننگ دے گئی۔ تو یہ مزنیں گپے کہ شمی لیاری توکا یہ پیمانے کار بیگے کہ چوشی مزنیں مزنیں مردماں، جبکہ ما زانیں لوگے ذمہ داری بازی۔ اور میں بلوچ قومی پدا یہ پاکستانی قومی، پاکستان توکا جب تک تو کار نہ کنے تو نند گرا۔ گورنمنٹ ان چیز طرح سپورٹ نہ ملی۔ تو اے چیزے توکا چوشیں ٹریننگ دگہ چکانی بارے کا سوچگ مزنیں ہبرے نا۔ سلام ہے ماشاء پہ مردمانا سلام ہے جو مطلب وتی لوگا زیادہ کہ ترجیح نہ دے گیا ڈنے دگہ کہ وتی لیاری چک ہمائنی واسطہ صبح سر 6 بجہ پاد کائے مزاق ورنے استاد واسطہ صبح سر 6 بجہ تو پاد کائے گا وداؤٹ اینی نا فائنینشل سپورٹ، فائنینشلی سپورٹ کوئی طرح نہ کرنے گئے اور تو پاد کائے گا چکانا ٹریننگ دے گئے اور ہمیں چک باندا ڈپارٹمنٹ طرف سے لیبے اور آئیے سیلری مل گئی، ترا انگا چ نہ مل گئی اور آئیے سیلری مل گئی، ہمیں چیزا چی آئیے لوگ چل گئے۔ تو مطلب اپریشیٹ مزنیں گپے۔ مزنیں گپے۔ گوئی چاروکاں، ظاہر ہے، ما ٹیلنٹ ءِ گپاں مرچی دو ٹیلنٹڈ مردم اتکاں اور اے انچیں ٹیلنٹڈ مردم نے، ظاہر ہے، اے وتی ٹیلنٹاں اسپریڈ کناں، اے دگرانا دیاں، اے شنگ کناں دنیا ءِ توکا۔ دنیا ءِ توکا خیر کت نہ کناں، انگت ءَ آ لیول ءَ نہ پجتگاں، انشاءاللہ پجاں باز جلد، بلے وتی چاگرد ءِ توکا الما اے وتی ٹیلنٹ ءَ شنگ کنگ ءَ، پرچا کہ چک غلطی راہ ءَ مرواں، جو کہ مرچی باندا پاکستان ءِ باز یک بدبختی کہ روگ ءَ۔ تو وتی مراگش ءَ دیما بریں، زیرے کسانیں بریکے، بریک ءَ رند پدا شمئے ساڑی مئے گما بہ بیتاں۔ وش اتکے گلیں چاروکاں بریک ءَ رند، بریکاں چہ ساری کہ انچو وتی ٹیلنٹ جو مئے کرا دو فنکار، فنکار یوکا فن نہیں کہ تو ایکٹنگ بکنے، فن ءِ بازیں شکلاں۔ مطلب، سپورٹ بھی چی ایک فنی، ترا کہتے ایک ہنری۔ اور سنگنگ یا تو فیلڈ ما اکثر سوچے کہ فن جو اسے صرف ہمیں فیلڈ توکا کاری۔ لیکن اگر ما بچاری فن یک عام انسانی توکا بھی مانی، یک فقیری بھی اگر مرچی باندا ما چارے، آ بھی فقیراں چہ مستری فنکار نیست یو۔ شری؟ اے فقیر نا جو، اے جو فقیر بچا میں یہ گوشاں جو رایا اوشتاتگاں۔ اے ماشاءاللہ شانی چک چونی فنکار، اچھا۔ مستر نہ بے شانی چک، منا انی اچانک یاد اتکا، شانی چک انچی زبردستی فنکار ہاں۔ مطلب یک رندی ما انچو کنگا تھا نا، گاڑی ہے تن کلا۔ آ چوکے چی باجی، باجی، من کو تمہیں رونا نہیں آ رہا، تمہیں رونا کندگا لگ گئی۔ سک ایموشنلی مردم باز، باز، ایشان واقعی بھائی ٹریننگ بھی ظالمانی۔ مطلب ما اگر کسانی ہوتی بیچاری ما بھی انچو بیتگی ہو۔ اگر چیزیں نہ ملتا، ما وتی دل توسینتا، الٹی کنگے کوشش کتا، میں جب جتا تو انچو کلتا، کلتا، کلتا کہ مارا الٹ، ما بزگی، ما بزگی مارا پیار بکنتا نا۔ مارا پیسہ لوٹی، امے دے ما ایکٹنگ، ابا دے ما ایکٹنگ، چاچا دے ما ایکٹنگ۔ اچھا، ما استے بریک انچے ساری ان کے تھیٹر گپا کنگا تھی۔ تو ما نی من شمارا یک نوکی چیزے گوشاں، بازی مئے ادا آرٹسٹ آں، بازی مئے ادا فنکار آں، بازی انچیں فیلڈ مردماں فیملی ءَ را وتی شامل نہ کناں۔ من اے ایٹیٹیوڈ منا کدی سمجھا نہیں اتکا۔ یک چیزے جب تو عزت سرا کنگ ءَ، آئی ءَ ریسپیکٹ دیگا اور دگرانا سکارینگ ءَ کہ اے فیلڈ اسے ریسپیکٹیبل فیلڈ ایں، با شرپی فیلڈ ایں، تو آئی ءَ تو وتی فیملی ءَ را انوالو چیا نہ کنگ ءَ۔ تو انی ما واجہ جس کو واجہ وت گوشی۔ جی۔ من دگرانی بارے گوشت نہ کناں، لیکن وتی گپا کناں کہ من صرف وت انوالو نہیں، منی لوگی ہم انوالو بی۔ ماشاءاللہ، بچا۔ تو آنی شے مرید والا جو استی تھیٹر گپ کو بات رو کہ منی لوگی بھی تھیٹر کے اور بیتا، من ہم فیض کریکٹر کنگا بیتگاں آ تھیٹر توکا۔ او جی ہو۔ تی لوگی کجا بیتا؟ فاطمہ ہم تھیٹر توکا، آنی شے مریدا۔ جو ما کتا بیتی۔ جو شما تو احسان شاہ تانا جو پلے کتا بیتا آرٹس کونسل، وش نیوز ہے دوستی پروگرام ہے غالباً۔ اچھا۔ جی ہو، آ تئی سپورٹیو کریکٹر بیتا۔ اچھا۔ ٹھیک ہے، تو میں وتی فیملی ہم ہورا، اگر مانی سوشل فیلڈ توکے تو پہلا ما وتی منی سسٹر بھی جو استے ادا انوالو آ، منی لوگی بھی انوالو ہے۔ تو ما بیسیکلی اما فیلڈ توکے ما اچھا، فیلڈ لوگی انگا انوالو ہے؟ انگا تک استے۔ منی لوگی اما جو سینٹر ہے، من سر جو استے انگیج ہے، آ سینٹر توکا منی لوگی ہم انگیج ہے۔ ماشاءاللہ۔ منی سسٹر ہم انگیج ہے، منی برات ہم ادا استے۔ اور کسا منی والد صاحب بھی جو استے ادا کیا رونتے جو استے جست پرسا۔ اچھا، اکثر انچیں مردمانا مردم مئے چاگرد توکا من ہمیشہ جیلسی، یک جیلسی خاص کر مئے جنین توکا کہ من چارگی کہ وتی جنین ءَ را یک ویلیو دے گئی، ویلیو ہی اصلی ءَ۔ جی، جی۔ جنین ءِ ٹیلنٹ ءَ را دیما کنگ، جنین ءَ را ویلیو دے گئی۔ جنین ایک انسان ہی۔ اور تو یہ آئی انسانیت ءَ را، مطلب یہ ریلیکس ہی کتا۔ تو فیس نہ کتا کدی فیملی ماتی، خاص کر مئے مما جو استی معاشرہ چاگردانی ابرا توکا کہتی۔ اور بچکانا داری کہ تو وتی جنینانا باز زیادہ چوٹ نہ دے گئے، خاص کر ما ہمیں لفظ یوز کریں، باز زیادہ ڈیل نہ دے گئے۔ تو کدی لوگاں چی ڈناں چی پریشر اتکا؟ لوگاں چی نا سما شاید، منی باپشتا منی اماں گما جستی ذکر باز بیتا۔ نشارا را تو چی یا چوش، نشار چی پیسرا منی سسٹر چہ من باز ریزسٹڈ مردمی آں۔ ما لوگا اکثر ریزسٹ کناں کسانیں کسانیں چیزانی سرا، وتی حقانی سرا، چکانی حق سرا۔ گڑا منی اصلا چی می بیتا کہ منی برات گوار بوانا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو ما اکثر، منی والد صاحب بھی، والد صاحب، والدہ جو استے کمے آ یک پازیٹیو مائنڈ مردماں۔ بلے چہ کمو اگر ما چارے، وتی خاندان ءَ چپ چاگرد ءَ چارے، گڑا اودا قصہ ما کمو کنجسٹڈ مائنڈ میں گوشت کنیں۔ یک چکے جب در کیت، جنین اسپیشلی جنکے در کیت لوگا جنا وانگے واسطہ، زانگے واسطہ، تو پشتا بازیں سوال بنتے کہ ایشا ماتے دست بٹانگ لوٹی، روگے وانگا، مات لائک بہانہ پٹگ والا نا کہ مات بیمارے، پتے خدمت، بیاتے خدمت۔ آ بھی کننتے، کہ چوشیں جنین مئے بلوچانی توکا نیست جستے مات پتے خدمت بکننتے، لوگ والانی خدمت بکننتے، آ بھی کننتے۔ بلے چی کہ چی اٹکر بھی، یہ وتی بھی ایک لائف استے، باندا یہ دگہ دنیا روگی، چک پالگی، یعنی شر تربیت کنگی، تو یہ وانگ باز ضروری ہے۔ تو ما اکثر ریزسٹ کتا چیزانی سرا۔ تو منی دیما من چو فیس نہ کتا، بٹ منی باپشتا، منی ماتا گما، منی والد صاحب گما، اکثر ذکر بیتگا۔ ذکر بیت۔ من کہ آیا وت بھی اسٹینڈ زورتا لوگا۔ جی آؤ۔ لوگا۔ اچھا، اے مزنی ابری پریشر ہے نا ایک۔ میں توکا منی گوٹ خراب بیت۔ مرچی چا من اچانک یا من اچانک فیل بیت من روچگا۔ اے رمضان ماہ نا رنگ اکثر انچو بی، انچو بی۔ انچو ما زگی نے کہ کشنا وارتا روچگی۔ انی ورگی۔ اچھا، اے اکثر اے مئے خاص کر بلوچان توکا بیتی کہ یک ٹیلنٹڈ جنینے اور آئی را اچانک جستی آروس کنا تو آئی سر جی وانگ زانگ، یعنی کہ ہمیں من ایک باز زبردست ایڈی چارتگا کہ جنین میڈیکل وانگی، ڈاکٹری وانگی، کا وتی زندگی، آئی وتی زند ڈاکٹری سر ضائع کو میڈیکل سرا، بلے اے سیر بیت۔ پدا سیر بی جنین ءَ چے کناں کہ ترا ڈن ءَ روگی نہیں۔ یعنی کہ آئی جو زندگی ایک بلائیں ٹائم the medical توکا یا کوئی بھی فیلڈ توکا، آ سجی ضائع بیتا۔ اور زندگی بھر یک انچی جنینے بی جو یہ نہ ونتا۔ اور کسی را معلوم بھی نہیں، بعضی جنین انچوشاں جو باز وانندگی جنینا۔ بلے آئینی اولادانا بھی معلوم نہیں کہ مئے ماں جو استے کہ وانندگی جنینے۔ تو اے باز مزنیں ہبرے کہ وتی جنین آدمانا دیما کنگ۔ شما کدی انچو سوچتا کہ او مرچاں ماشاءاللہ جنینانی بھی ٹیم بنیتا چش نہیں۔ اے باکسنگ موکسنگ لیاری توکا خاصیں چیز ہمیشی کہ جنکانا بھی باکسنگ سکھ کر گیا وہ۔ باکسنگ، فٹبال، سائیکلنگ، ہر فیلڈ بگوش ہستا۔ تو مطلب مشکل، اے چیزے تو مشکل نہ بی کہ ما، ہما چاگرد اگر گپا بکنی جنکی روتی اور خاص کر باکسنگ تو ایک باکسنگ توکا چاہے فٹبال تو ایک یونیفارم ہی بی۔ نا، یک یونیفارم بی جو جنرل یونیفارم بی جو ضروری ہے۔ اور خاص کر مئے بلوچ ءَ بچار اور یونیفارم بچار باز یک چیئے کہتے۔ اور اشی علاوہ جنین ڈنا در بیتی فٹبال جو نام ہے جو اکثر مئے کماشاں بچکانی دستا دیتا تو مسئلہ نہیں بی شمارا؟ شمارا یا آئینا جو سکھارن گئے شانا؟ نہ، آئینا مسئلہ وہ بی، لیکن چی نا، آج کل باز انچیں جنکاں جو وتی واسطہ اسٹینڈ چست کنگے اور منی خیال ءَ باز شریں چیزے کنگے۔ اچھا۔ کہ وتی واسطہ اسٹینڈ چست کنگے، جیسے کہ ایک اسٹوڈنٹ استے، فٹبال لیب کنگے۔ آ ہر جاگہ گوشی کہ منا پیسرا فیملی ءَ چہ باز پریشر بیتا، لیکن جب ما گوتا کہ منا فٹبال دوست بی اور ما کنا اور انی منا سپورٹ کنگے، چیا کہ تو ایک فیصلے سنائے تو یوتھ ہے، بالکل۔ بٹ لیکن تی وتی واسطہ تو ایک اسٹینڈ چست کنے کہ یار منا اے فیلڈ دوست بی۔ بلے ہمشی کہ اسٹینڈ رندا پازیٹیو بھی۔ پازیٹیو بھی بی، بالکل، تاکہ بالکل، دگرانی واسطہ بھی دروازے بھی دروازے پچ بھی بی، ٹھیک ہے۔ اکثر اور مئے جنک چے کنا، اے باز خامی ابری، اے من ضرور گوشاں کہ ما وتی چاگرد ءَ را بدلی کنگ ءِ کوشش وت کت کنیں، لیکن چے کنیں جب ما آ فیلڈ ءَ رسیں، ما یک انچیں اسٹینڈ زیریں جو دگہ آیوکیں جنک ءَ خاص شاید مئے مات مئے مشہوریت ءَ گنداں، آیانا بھی اجازت دیاں، بلے چے کناں آیانا روکاں کہ نہ جب آئی ءَ ترا چو برباد کو تو بھی برباد بے۔ تو بیدے کہ ما اے اسٹینڈ ءَ پازیٹیو بکنیں اینڈ تک۔ مطلب اے جنک کے اسٹینڈ زیرگا چے مرچی یہ فرینڈز، مرچی یہ فیملی ہے کافی مردم اور اب آ ٹیم ہے توکا یہ فیملی اور یہ فرینڈز انوالو ہیں، پسرا اکیلا بیتا۔ بالکل۔ انی باز ہاں۔ چیا کہ تو یک قدم چست کنے اور جیسے کہ تو کہ آپ قدم دیما چل کے ترا پازیٹیو یوز کنے گی، یہ نہ کہ تو یہ نیگیٹیو، یہ فائدہ چست بکنے۔ یہ فائدہ چست مکا، مطلب یہ پازیٹیوٹی ہے توکا ترا دیما چل کر باز اسکوپ ملی اور دگہ یوتھ واسطہ بھی راستے تو پچ کت کنے۔ بالکل۔ اور اے مزنیں ہبرے کہ تو ایک کری بلے اسٹینڈ is اور تو وتی لائف ءَ، یا اللہ منی گٹ، یا اللہ منی گٹ، تو وتی لائف ءَ فضول ءَ ضائع بکنے تا، چاہے بچک بہ بی، چاہے جنک بہ بی، وتی دماغ ءَ را کنٹرول کنگ باز ضروری۔ اچھا، ما پروگرام ءَ انچو سیریس بر گئی، من بالکل بھی وش نہ بی پروگرام سیریس بر گئی۔ ابھی عید روچ رمضان ماہ باز سیریس سیریس پروگرام کتا، چوش نہیں، خیر، من چوش بھی کامیڈی نہیں ہاں۔ بلے اگر ما بچاری سوشل ورکر ہے، ماشاءاللہ شما یک سوشلی شما ایکٹیو ہے، ما چاگرد توکا یک سوشل ورکر عید چون گوزی منا اے سمجھا نہیں تھی۔ تب یک سوشل ورکر تو سرا باز ذمہ داری با۔ شری، وتی چاگرد خاص کر میتگ والن چمو شمارا سک بی۔ چاہے ابر دیگ بی، شمار دیگ بی، کار خراب بی، شما خراب کتا بس۔ انچو پاکستان تو گٹر بھی پچ بھی یا گورنمنٹ پچ کتا۔ مطلب مردمانی ہچ ذمہ داری نیستی۔ تو کارے بھی خرابی شما کتا، چون شما فیس کرے تے چیزاں؟ مئے زندگی چون گوزی، یک پہلا گپ ایش کہ زگی روچ بھی مس ہمیں گوشتے چکانی میں گوستا۔ انی بھی 2 بجے میں پروگرام میں روے کم یوسف گوٹھ، ریس گوٹھ، ادھر جو کچھی آبادیاں، اینو ما روے، اینو ما عید سیلیبریٹ کنی، اینو ما جو استے کھلونا وغیرہ ڈسٹریبیوٹ کنی۔ اور نام کے تھی، جو یہ تو گپ کن گئے، ہرچ مسئلے بیتے یا تو گورنمنٹ خراب کتا یا تو ہما مردم جو کار کنگے، کنگے، ہما آئی ذمہ داری ہے۔ باقی کسی نہ، باقی ماحول ہے بالکل من انڈیویجولی ہچ نہ کنا، من انڈیویجولی، من اگر شدا بھی گتا تب بھی گورنمنٹ قصور، من شدا چیئے گتا۔ من چیئے شدا گتا۔ تو یہ ہستی میں انڈیویجول سوچ سک خرابی گشت کنی ہے۔ یا ما سک بگڑتگے۔ بالکل۔ انڈیویجولی۔ یہ تو فیس کنے شما چوشی چیز؟ باز، باز۔ فیس کنے تا؟ سر کلاس دوران، سر جب کلاس زیرگا بیتی، ڈیلی چک چا مزنے کایاں کھڑکی سرا ڈب، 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 ڈب۔ یا تو کچھ چیزیں گشا رواں۔ اور کدی کدی انچو نا بس سخت جملہ کسا۔ یا برداشت ہے، برداشت ہے، ڈن نہیں۔ کھڑکی باز جال ہے، چک ڈب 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 کنگے، سرا چے کو، کم کھڑکی برز کتا۔ آ سوزوکی سرا سر کپتگا کھڑکی کنگے، ماما نا بھائی۔ جی ہو۔ چے کنگے، چے نہ سرا، سر نہیں بلی بستے۔ اے نہ سرا، اچھا واقعی یہ چیز ہستے۔ اچھا یہ چیز صرف سوشل ایکٹیوسٹ کا نہ بھی، آ جو شریف فیملی ہے، آوے من نہ شریف فیملی، بلے میں فیملی جنگ نہ کاں، میں لوگ جب بنگی بیتا، مئے لوگ ء مئے زمین ء ہمے، اچھا، ما استے بنیاد ء ہمے زمین ء سر لوگ چست کنگ ء بیت۔ بلے مئے کش ء گورے جو ماسی آں، جو اماں آں، شاید انچو مسئلہ بیتا، ماشاءاللہ، مئے اگر مئے مزدوران آخری سنگ جتگے بچار۔ اللہ۔ مزدور پٹھان بزگ، ماشاءاللہ، پٹھان باز بہترین قوم ہے۔ اور وتی، مطلب وتی مدد وت کنگ یک بزنس، مطلب کسی نوکر نہ آں، یا ہمیشہ وتی کاروبار کناں۔ تو ایشانا باقاعدہ سنگ جنگ بیتا۔ بس چیا؟ اگر آیانی ہما ہبرے نا، اگر آیانی لوگاں چی آپے بھی رتکا، گڑا مئے سرا بلیم دیگ بیتا۔ اگر چی، اے سوچے بغیر کہ بھئی مئے کارا ہمے مردم کاینت۔ بالکل۔ آخر کار۔ تو اے یک باز، من گوشاں، برا ہی خیالے مئے معاشرے۔ ہر جاگہ پازیٹیو کارے بیتی، اودا ترا مخالفت یا مداخلت ضرور ملی۔ پازیٹیو مردم ورا۔ ما شیری جناح کالونی تھیٹر کنگے، راشدہ بھی میں گونے آتا، جو راشدہ آرمان بیتا۔ ما تھیٹر کتے، سجنا تھیٹر انجوائے کو۔ تھیٹر انجوائے کو، جب ما در کائے گے لوگے واسطہ نا، ما لوگے پدا کی لوگا میں سوزوکی سرا پتراؤ بیتا۔ باقاعدہ شنجنے ما ٹھیلا بنتی، ٹھیلا سرا ڈوک ایر کتگا۔ او میں دمبا دتگا، ہمچو گاڑی شتا، ہمچو تک شنا ہمارا ڈوک جتا۔ تھیٹر چارت، انجوائے کتے، بینیفٹ زورتا۔ اور یہ ہرچ کار تو کار تو پازیٹیو کار کنے، اتکا مداخلہ ضرور بھی۔ من کدی کدی اے سوچا کہ میں بدبختی ہے اور اے من، شاید من صحیح سوچاں کہ میں بدبختی ہے کہ میں قوم توکا ٹیلنٹ بالکل بھی قدر نیستی۔ اچھا، اے بارے ما ضرور گپ کناں، لیکن دا کالر بھی ہمراہ داری کنگے تو آئی بھی زیادہ ضروری۔ جی، ضرور۔ محمد سلیم خضداران چی گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہاں، بس۔ محمد سلیم، ٹی وی توارا بند بکن۔ محمد سلیم، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی واجہ، چونے؟ اللہ شکر ہے۔ ترا عید باز باز مبارک بی۔ ماشاءاللہ۔ پہلا عید مبارکی بکن منی ما، تو من ترا عید مبارکی کنگا۔ عید باز باز مراد، چون گوستی عید، مرچی روچ چون گوزگی، بگوش مراگش چیزی گوشگ لوٹ۔ مرچی ماشاءاللہ ہمیشہ چکانے گونا اور شری سرا گوزگی۔ ماشاءاللہ۔ او خضدار ماشاءاللہ تو وت زانے نامو یعنی پکنک پوائنٹ ہرچی دا ماشاءاللہ سک باز ہے۔ باقی مرچی ہمشے چکانے جو استے تیاری استے، لاتے پارک مارک استے ہمشے روگے۔ اچھا، او اچھا، میں تو وتی بچکان انشاءاللہ پروگرام استے مولہ چٹوکے نیمگا۔ جی، جی۔ آواز پیداک ہے؟ تئی آواز پیداک ہے، بس تو ملور ملور نوکی وابن چی پادگ ہے، کمو ایکٹیو بھی گپ بکن اور محمد سلیم توار کمو گیش بکنے تا۔ جی، بگوش۔ جی، جی، آواز پیداک ہے نی؟ نی تئی آواز پرفیکٹ پیداک ہے، بگوش۔ جی، ما وشی تو تئی سوال ہمیں بوتا کہ عید دومی روچ چون گوسگے نا؟ جی، جی۔ عید دومی روچ ماشاءاللہ شری سرا گوسگے، چکانی گونا اور۔ ماشاءاللہ، او مرچی جو استے چکانی پروگرام استے، انگو آنگو لاتے جو استے پارک مارک ہمیں جاگہ روگے نا۔ ہاں، دومی روچ چک پکنک کنا۔ جی، جی، آواز پیداک ہے میں؟ جی، بالکل، بالکل۔ مراگش بارے چیزیں گوشگ لوٹے محمد سلیم؟ سلو، سلو کاگے ما ٹی وی آواز گیش کنا تو پد ہمشے زار رہے۔ ما و زخمان سک زار باں، ٹی وی توارا گیش مکن، نہ کنے۔ جیو، جیو، جیو۔ مراگش بارے چیزے گوشگ لوٹے؟ مراگش ہمشی ماشاءاللہ شری سرا ما چارگوں، دلچسپی توکا ہمشی ماشاءاللہ چارگی شما جو استے شو۔ اے، تھینک۔ ماشاءاللہ باز وش جو استے بیگے اور منا بھی وش بو شمے شو، منی طرفا چہ شمارا عید مبارک بی، اے واجکارا بھی دوئیں نشتا ماشاءاللہ جو تئی گیسٹ تا، اشیانا بھی عید مبارک بی منی نیمگا چہ۔ باز باز منتوار محمد سلیم، تو مارا کال کو اور مئے مراگش انجوائے کنگا تا، اے مزنیں گپے کہ شما ماشاءاللہ مارا دلبڈی دیتا۔ تو ہمے ہبرا من جو گوشگا اتاں، اے نہیں کہ سجیں مردم مارا تنقید کناں، مئے دلبڈی دئیگے وجہ انچی مرچی مئے دنشتگی، جی ہاں، بالکل، مرچی مئے ایک نام ہے اور خاص کر بلوچانی وجہ انچی مرچی مئے نام ہے۔ الحمدللہ۔ بلے من گوشاں کہ بدبختی مئے، انی تو بچار کہ ما پلیٹ فارم بچاریں، چونکہ ما پیسرا بالکل مئے یکے تواری، اے وش۔ اے جو چینل ایں، اے چینل مئے تواری، پرچا کہ مرچی باندا انسان ءِ توار میڈیا ایں۔ بالکل۔ اے سوشل میڈیا بہ بی، الیکٹرانک میڈیا بہ بی، اے مرچی باندا جو انسان ءِ توار دیما رو میڈیا چی رو۔ اور مئے کرا پرائیویٹ یکے چینل ایں۔ اور اے چینل ایں۔ بلے بدبختی مئے ہمیشہ ایشی تنقید ءِ نشانہ بنائینی۔ نو ڈاؤٹ، اے سوچ کے انچی ابید کہ بغیر کوئی وسائل ءِ، بغیر کوئی ہیلپ ءِ، اے چینل چلگی اور سلام ایشی اونرانا، سلام ای کہ انگا تک ایشانا یک گوشنا ہار ماننا۔ اے دل برداشتہ نہ بیتگاں۔ اے وتی توارا، وتی قوم ءِ توارا دیما برگے واسطہ اگاں ما رپورٹر بگوشی، مئے پورے ٹیم ءِ وشے، تو ہمکا محنت بیگے وشے توکا، لیکن من چاراں نا سوشل میڈیا توکا کہ تنقید ءِ نشانہ الما بنی۔ بالکل۔ تو اے جو تنقید ایں، اے ہما چیزے سرا بیدے کہ مبی کہ ہما چیز مئے واسطہ پازیٹیو رائے پیش داری۔ انچو میں بگوشی کہ بلوچان اگر پلیٹ فارم ہستی، میڈیاٹک پلیٹ فارم ناما بگریں، تو آ صرف اے چینل، مرچی من اگر ادا نشتگاں، ایکر کار کنگے باوجود اگر میں کرسی سرا نشتگاں، اشی مطلب ہے من اے چینل ءِ قدر ہستی، من اشی ویلیو زاناں۔ اور اشی ویلیو میں بعضی کس بدبختی ہے، میں بعضی ٹیلنٹڈ مردم نہ زاناں، لیکن ماشاءاللہ، انچو کہ میں ایشانا بچارے اے زاناں، انچو بعضی مردماں زاناں اور بعضی مارا دلبڈی دیوکیں مردم ایشی ویلیو ءَ زاناں۔ تو گپ کنیں، دیما باریں، ما کمو دل توس کمو آپی وراں۔ من آپی وراں، شما بریکی بھی زیرے، پدا شما دیما ساڑی بھی میں گون بیتاں۔ وش اتکے گوری چاروکا بریک رند، بریک انچی ساری انچو کہ ما گپ ءَ اتیں وتی چاگرد ءِ لہتے اڑ و جنجالانی، اور اے اڑ و جنجال مئے زندگی ءِ حصہ ءَ، بلے بیدے کہ ما وتی گنا ویلیو بدی، وتی مردمانا ویلیو بدی، وتی پازیٹیو کار کنوکیں مردمانا ویلیو بدی۔ اچھا، پدا ما روی انی من نوکیں منی علم ءِ توکا اضافہ بیتا۔ چی گوتا فزیکل تھیٹر۔ آج تک منی نام اش نہ کتا فزیکل تھیٹر۔ ایک سال من اے فیلڈ ءِ توکا کار ءَ آں، مرچی تک من فزیکل تھیٹر۔ آ من جو تو گو وضاحت کو، اے بارے من چارتا بلے نہ زانتا اش نام اشی۔ تو فزیکل تھیٹر بارے ءَ کمو بوگ مارا۔ فزیکل تھیٹر بیسیکلی تھیٹر تو ایک جدت ہے، ایک یہ نئی نوکی شکل ہے۔ ایت کا بیچ ہے کہ ہمیں چو بھی ما چیز یوز کریں، مثال کے طور پر تھیٹر تو کا ما چیئر، پراپس، ہاں۔ پراپس وغیرہ یوز کریں۔ فزیکل تھیٹر تو کیسے کہ آپ ہیومن باڈی میں جو استے چیزاں پرفارم کریں۔ اگر وہدے مارا کوئی اگر لوگ ہی بنائیں گے، بلڈنگ کی شکل پیش کریں گے، تو ما یک مردم اس طرح، دومی مردم، دومی اس طرح، سیمی مردم، اے ما پورا جو استے ایک بلڈنگ کی شکل دے۔ تو باقاعدہ ٹریننگ ہی ہوا؟ جی، جی، بالکل، بالکل۔ یہ فزیکلی ٹریننگ بیتی۔ اسے تو کا ہم ما ڈائلاگ وغیرہ یوز کریں، بٹ ڈائلاگ 20%، فزیکلی مارا تی محفظ دیکھ پڑی۔ اچھا، یہ کو باڈی بیلنس ہے بھی ٹریننگ؟ بس، بالکل۔ یہ بغیر بیت کت نہ کریں نا، ہاں، اچھا کہ، بالکل۔ یہ علاوہ فزیکل تھیٹر انگت تک منی خیال نوکی دو یا سے بیتا پاکستان تو۔ پاکستان تو باز کم بیتا، دیگہ ملک ءَ زیادہ گندگ کیت۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اور پاکستان تو منی خیال یک بار، دو بار آرٹس کونسل بیتا، یک بار ناپیا بیتا۔ اور دو بار آرٹس کونسل جب بیتا، میں وتی حصہ بیتا کہ فرسٹ ٹائم بھی، سیکنڈ ٹائم بھی، تو پہلا ایکسپیرینس ہی چون بیت بابا؟ کہ کرسی بنی نیشن دیما۔ مطلب کرسی بن۔ لیکن یک گپے ہستی، ما اصلا چی اچھل کود عادی۔ و میں کرا تقریباً ہمچو بیتگاں، گرل جنک بیتگاں یا بچک بیتگاں، تقریباً انچیں مردم بیتگاں جو ہے نا، باز اچھل کود یا فزیکلی، سٹیمنا یعنی باز۔ جی ہاں، فزیکلی باز انوالو بیتگاں چیزانی توکا۔ تو آپ میں جو اچھے مردم فزیکلی اسٹرانگ ہے، وہ آپ یہ چیزاں نہ کت کا۔ اچھا، انچو کہ اچھا، مزنی ہبرے کہ اے فزیکل تھیٹر، تھیٹر حصہ ہی خیر، تھیٹر بازی حصہ ہیں۔ تھیٹر تو رول میں ہمیں بھی اشکتا کہ تو پشت مان دات نہ کنے۔ نہ کنے، بالکل۔ نا؟ اے مطلب یک انچیں انچیں اصول اور آواز تی بلند بہ بی۔ مطلب تو نارمل آواز تھیٹر کدی کوتی نہ کنے، تی آواز الما بلند بہ بی۔ اور مئے واسطہ مشکل پرچا کہ ما کیمرہ آرٹسٹ ہیں۔ کسانی کسانی منی آواز تو خیر باز مزنی آوازی، منی آواز انچو برزی پر پرواہ نہیں۔ تھیٹر من کوت نہ کنا، من توبہ کو ہما ٹی وی تو گوش کے۔ جی ہو، جی ہو۔ ہما ٹی وی من توبہ کو کہ تھیٹر من، اچھا من گوش گئے تھا نا کہ من تھیٹر کنگا تھی تو پشتان چی باقاعدہ من ہانی بنتگا، شے مرید من شوازی، من شے مرید را سوری شواز ایک سینیا۔ تو باقاعدہ آڈینس انچی آواز ہے کہ او آنی، او آنی تو کور ہے، آئیں شے مریدی ڈنگرانی پشت ہیں۔ یہ تو بگو، ای انچی آواز، انچی توار ما کہ ما بکندہ لیکن قدرتی من کندگ نہیں اتکا۔ تو یک ڈائلاگ اس طرح آڈینس پچے آواز ہی بھی کیتی، جب تو گوشی، شے مرید گوشی آنی، تو گوشے شے، پشتا شے آواز کیا مکان نہیں برزا کے۔ باز انچی چیز بیتگا، مطلب، اشی ء رند من توبہ کو، من کو بلوچانی دیما من تھیٹر نکنا۔ اے انچو مردم را گرا نا، پتہ یک یک ڈائیلاگ یہ، مطلب، انچو حاضر جواب۔ یکی تو میں آوے بلوچانی بچکن تو کبھی باز ٹیلنٹ بانی، انچو حاضر جواب ہم۔ خیر، ما پدا کہیں چونکہ سارا جست کتگا کہ تی فیوچر پلاننگ، خاص کر تئی اسٹوڈنٹانی واسطہ، جی ہاں، جی ہاں۔ جو یک آئیڈیالوجی بھی، آئیڈیل، یک آئیڈیا بھی کہ من اے چیز ما کنا فیوچرا۔ وتی، اور سوشلی شمے دوئینانی جی، جی۔ چے پلاننگز ہم؟ بیسیکلی میں 2 سال ساری کا ایک میں ڈریم اس طرح کار کنگے کہ میں وتی ایک میں سینٹر انشاءاللہ پرفارم، اب فارم کنگے، ای تو کہ ڈریم ہاؤس نام سرا کہ ایک خوابانی لوگی بی بی ہے ڈریم ہاؤس۔ ٹھیک ہے، میں آرگنائزیشن نام بھی مجھے ڈریمز آف یوتھ، نوجوانوں کے خواب۔ سو ای تو کہ میں بیسک ہمیشہ کہ دوستی، خوابوں کا گھر۔ تو دوستی مودا یک تھیٹر اکیڈمی فارم بکنی ودن لیاری۔ آ تھیٹر اکیڈمی بھی بی، آ جو استی یک ابتدائی اسکول بھی بی، آ چکانی واسطہ جو اسکول افورڈ کت نہ کنگی یا یعنی دلچسپی نہیں ٹورڈ جو استی ایجوکیشن۔ ما آ چکان انگیج بکنی نا ابتدائی جو استی تعلیم بھی دے۔ اور ای تو کہ جو استی خواتین واسطہ وومن اسکل سینٹر بھی بنتے، ووکیشنل ٹریننگ بھی بی ای تو کا۔ تو مطلب پورا ایک ڈریم ہاؤس ہے۔ جو بھی آئی شوق ہی۔ چیا معاشرہ چکا چی بنی، تئی یوتھ چی بنی، پدا خواتینان ہم اگر اسکل بیتی تو اس سے وتی لاپا بھی چارنتے اور ساتھ ساتھ وتی جو سے چکانا بھی ڈریم ہاؤس۔ Dream house. مطلب جو تی خواہشیں آئیے یک ٹریننگ ہی بھی۔ یس۔ تو شمارا مشکل نہ بھی چیزاں نا چے کنگا؟ مشکل شروع چی بیان ہے، لیکن میں مشکلانی آسان کرنے کے واسطہ ہی منی عادت ہی۔ مشکلانی آسان کرنے کے واسطہ ہی میں پیدا بیتی کہ شاید۔ کہ ہما جو مشکلاں ہیں نا آسان کرنے کی۔ شی ہر انسان زندگی یک مقصد ہے، بلے باز کم انسان زانا کہ میں زندگی چے مقصد ہے۔ مانی پیمی انسان تو نزا زندگی چی ہے، مقصد چی ہے۔ اور چوشی مردم کہ گوشے کہ ما شاید پیداگی بیتی دگرانی مشکل آسان کرنے کے واسطہ اگر انسان اے خیال مکشا سلام گرا ما مردمانا۔ من کدی کدی نا وتی چوشی بلوچانی ما ملنا باز من پروگرام کتا باز، ما خاص کر چوشی مردمانی ما جب ملتگا نا منی یک من گوشا نا من احساس کمتری بھی کہ من چی ہے نا، اور دومی ہبر یک احساس فخری بھی کہ منی مردم اور منی مردم ماشاءاللہ سے، اور من یک ہبرے گوشا بغیر وسائل ہے۔ ایشی مارا کسی سپورٹ کا؟ نو ڈاؤٹ، مارا لوکلی باز سپورٹ ہے۔ انڈیویجولی مردم باز سپورٹ کننتی، میں جو علاقہ مردم ہاں، ایون کہ انی میں رمضان میں آیا، میں ایک مزنی، باز مزنی دسترخوان ہے جو استی ما کتی بیتگی، وتی علاقہ تو کا۔ اب بیتا صرف اسے چکانی واسطہ۔ ڈیلی جو استی 300 چکانی گما، جو علاقہ چک بیتگا، آ ما انگیج کتگی بیتگی، تو پر ڈے کم از کم کوئی 80 ہزار چی لے کر لاکھ روپے خرچہ آتا ہے تو کا۔ Per day? Per day. اچھا، اے مزنیں ہبرے کہ شما علاقہ ءِ مردمانی انچو اعتماد کٹتا۔ بالکل، اور اے ٹوٹلی سپانسرڈ بیتگا۔ میں، مطلب مرچی میں دسترخوان ہے، اے نیکسٹ سے دسترخوان ہے بھی جو استے ہمینچو بھی ارینجمنٹ بیتگا، آلریڈی بیتگا۔ میں جو گلی کلر کنگی بیتگا، آ بھی شنا کرائنتگا۔ بلے اے جو تی ڈریم ہاؤس ہے شمے، جی ہاں، جی ہاں۔ اللہ بکا اے ڈریم پورا بھی بھی، اور میں خاص کر جنینانی واسطہ، جنکانی واسطہ بہت ضروری ہے کہ مرچی باندا اگاں میں بیچاری ماں، میں مات پہ جنکانا بے سہارا یل دیاں، سیر کنا، مرد محتاجی، مرد اچانک غلطی نہیں در بے جو کہ آ مرچی باندا درائے گی۔ آئی کر یکی آپشن ہی بچی برو دگران لوگ جاڑو پونچا بدے، جو کہ خرابی ہبرے نہیں، محنت گپی، خرابی ہبرے نہیں، لیکن شتری نہ کہ دی جنک اے سی تو کا برو کرسی سر برندی، آفس سے کاری بکا، یا وتی یک بزنس پچ بکا، وتی یک پالری، وتی یک بوتیک پچ بکا۔ تو اے شتری بنسبت آئی ءَ چہ کسی لوگا کار بکن، لیکن من گوشاں کار کنگ من بھی کناں، اگر منا را بھی اللہ پاک چوشیں موقع بتا لمکا، من نشتگاں کار کنگ ءَ آں۔ لیکن اگر منی توکا بھی ظاہر ہے، منی واسطہ عیب نہیں، کسی لوگا صاف کنگ، بلے خیر، ایشی ءَ چہ شتر کہ وتی یک کاروباری بکن۔ اچھا، ما اے جست کنگ ءَ اتاں، چی جست کنگ ءَ اتاں؟ ما ہمے ڈریم ہاؤس ءَ را ایشی جست کنگ ءَ اتاں۔ تو ایشی ءَ بھی شمارا سپورٹر ہستے، وسائل ہستے؟ انگت کمیں ڈگ ڈگ ہوگا کہ تو کہ مارا جگہ جستے ملتا الحمدللہ، جگہ وتی وقف کنگے۔ بل اے بنائینگے واسطہ جستے ایک اماؤنٹ درکار ہے، جو چیزیں ما وت اگر ریز کتگی، سمجھو کہ 30% ما بگوشاں ما ریز کتگی، باقی 70% انگا ما ایسرا ریزنگ، فنڈ ریزنگ کنگے۔ اچھا، چونکہ کہ شمارا میتگ والا سپورٹ کنگے، تو میتگ والا تو سپورٹ کنگے، خیر، لیکن شمارا ڈنا چی بھی کوئی سپورٹ نہیں مل رہی؟ ڈنا چی مراد ایشی کہ وتی لوکل۔ وتی لوکل، ہاں۔ وتی لوکل، ہاں۔ مئے کرا شر یک سپورٹر ہستے، مس سبینہ خطی صاحبہ، مس فریال کامران، اے علاوہ بازی جستے انڈیویجولز ہاں، من ازان نے بھی جستے شما اکا شر کار کنگے، شما تی مارکیٹنگ چی نہ کنیتا؟ چے مئے کار مارکیٹنگ نہیں نا۔ اے نا، مطلب، ہرچ کار اس مارکیٹنگ ضروری ہے۔ ہرچ کار پارٹ آف جوک۔ نہ، نہ، کوئی مسئلہ نہیں۔ اے من اب جوگانی بات مسئلہ نہیں ہے، عادت ہو گئی ہے۔ اب تو عادت ہے ایسے جینے میں۔ تو من گوشاں، جیسے یک انسانی نا، اگر بچار شما، من ہمیشہ گوشاں کہ اگر شما دگرانی فائدہ واسطہ وتی زندگی وقف کنگے تا، تو دگرانا بھی وتی نیمگا بیاریت نا کہ آ بھی شمئے ہیلپ بکنت۔ آ مئے در ملکا جو خاص کر مئے مردم نشتگاں، آ باز شریں مردم اَنت، باز ہیلپ کناں۔ نو ڈاؤٹ، نو ڈاؤٹ۔ تو شما انچی بھی سوشل پیج چیزی استاں، بالکل استاں۔ اور مارا سپورٹ بھی ہم بیتے۔ ما انی نشتگا، انی دے نشتگا تا ما پوسٹ ریلیکس نشتگا، ما ہوتا ہے نا، مانی پوسٹ لگائیں دی کہ مارا جستی مرچی ما روگے کہ مو، مطلب کہ ما کمو یہ گوٹے نیمگا روگے چیزاں ڈسٹریبیوٹ کنگے۔ ما پوسٹ لگائیں دی کہ مارا چیزانی ضرورت ہے۔ ہاں، ہاں۔ مارا سکانی واسطہ کھلونا وغیرہ لوٹی یا شما کوئی چیزے دات کت کنے تا رات داتا۔ تو من نشتگاں جستی منی موبائل بجگے جستی، منا اماؤنٹ سینڈ بیتا چیزے۔ تو مارا انچو بھی سپورٹ، الحمدللہ، اللہ لاکھ لاکھ شکر ہے، مئے کرا مردم سپورٹ بھی کننتے، بھروسہ کننتے، مئے سرا مئے کرا چیز کاینتے۔ مگوشاں سلام ہے، آ استاد ہے، اچھے چوشی چک ٹریننگ کتگاں اور چے پچھے کہ یک خبری بھی ہے، صدقہ جاریہ۔ جی ہاں۔ کسی زندگی جوڑ کنگ بھی صدقہ جاریہ اور صدقہ جاریہ ہما ٹیمی جاری بھی جب آ مردم تئی کارا دیما کارمرز جی ہاں، جی ہاں۔ تو سلام یا مردمانا، شمئے پہلا یہ سوچ میں، یہ سوچ جو ہستی، وہ خیر، جب شما فیلڈ تو اتکے، شمارا سوچ اتکا، لیکن یک انسانی بھی جب یک چیزے سکھی ہے، چیز، آ صرف وتی مفاد واسطہ کوشش کا۔ تو شمارا یہ سوچ چون اتکا کہ ما ہستی وتی چاگرد بارے بکنی؟ چہ ما چاگرد ہستے، ما بزگی کاٹتگی، مئے لوگ ہما کمیونٹی توکے آں، ما ہما چیزا چہ گوستگی نا، گڑا مارا جلدی احساس بیت یک دگری ہے۔ مئے سرا وقت گزرتگاں۔ ما دیستگے کہ چہ پیم جوستے مردم صبح چہ شپ تک شدیکا واپساں کسی کرا گوشت نہ، کسی گوشت نہ کنا جوستے مارا چیزی بدے۔ انچی بازیں مردم چشی جو اسی چی اچی درکا یا چشی حالات انچی درکا، بلے باز کم کسا را چشی احساس بی۔ وتی لوگے توکا، وتی ایون کہ وتی لوگے توکا، ما ایک تھیٹر پلے کتگی بیتگی کہانی میرے محلے کی۔ تو اتکا ما وتی لوگے کہانی پیش کتگی بیتگی۔ کہ ما جب کسان بیتگی جوستی، مئے لوگا چیزی، ہر چیزی گراستگی، مئے بلوچی رواج انگا تک بھی بابی جگہ نہ گاستی کہ کسی لوگا چیزی گیاستا اسپیشلی تو آ پڑوسیاں ضرور شتا، اے لوگا، آ لوگا۔ بالکل۔ اور اے شر ایک شیئرنگ ہی بیتا نا، ایک دگری حال بھی زانتا کہ کئی لوگا چی معاملات آ۔ انگی ٹیم توکا مرچی کا چیزی سال ساری آ، یک لوگا برزا یک براتے نشتا، جالا یک براتے نشتا۔ جال والا ورگے، برز والا شدکی خبر نے، برز والا ورگے، جال والا خبر نے۔ اچھا، انی لوئی انچکی نا۔ مئے مات ٹیم اکری والا لوئی بیتگیں۔ جی آؤ۔ اچھا، چائے لوئی، مئے چو منا یاد ہے، منی کسانی جو چائے لوئی بیتا، مئے چائے لوئی اسٹیلے بیتا، انچکی نہیں بیتا۔ ہاں۔ اور یہ پر بیتا چائے انچی۔ حالانکہ ما کسان بیتگیں سجی برات گوار نا، مئے لوگا پتہ چکا کلو شیر اتکا، چار چار ترماس چاہ گرادگ بیتا کہ چی کہ ہمسائگ بھی کایاں نندا مارا۔ بالکل۔ انی انچکی لوئی چایانی 30 روپیہ شیراں، انچکی لوئی چایانی، اچھا نارو، چار کاشی نارو گر بنانا، چار چکاں تو چار کاشی نارواں، سہ چکاں تو سہ نگناں۔ ہاں۔ آہا، چے مئے روایات بیتگاں، چے مئے ثقافتیں، چے مئے دود و ربیدگیں، یک دومی ما شیئرنگ کنگے انچو کہ تو گو، جی ہو۔ سجے خلاص بیتاں۔ ما وت دیستگے، حالانکہ مئے عمر اچو نہیں، ما وت دیستگے، بلے انی چیزے ٹیم بیتگا، ما چیزاں نہ گندے، یک برات و برات شیئرنگ نیستے۔ یکے ورگے دومی شدی خبر تک نہ بی۔ اچھا، عید روچ خاص کر مئے لوگا انچیں روچے بیتا کہ آئی توکا بلائیں دیگے گرادگ بیتا، مطلب نا کہ سجیں کایاں، براتانی سنگت کایاں، کزن کایاں، مئے دزگوار کایاں ورگے واسطہ۔ انی من وتی لوگے اگر ناما بگراں کہ من عید روچا بھی بچاراں مئے لوگا انگت کملوئی، مطلب وتی لوگے واسطہ، ما شتگی وتی، منی اکثر عادت بیتا وتی عیدے لوگا، وتی کزن لوگا ورگ ورگا۔ منی کزن اتکگا مئے لوگا ورگ ورگا۔ انچے یک دومی روچا مطلب مئے لوگا اتکا، مئے مات بیتگاں، آیانا الگ یک روایاتی چی کتا۔ اور آ ٹائما فیملی توکا چکا مردم اتکانی، فیملی توکا کسے نئے بی۔ ملاپ کم ہے نا۔ ملاپ یعنی عید نماز بیتے چکا کس ملگا رو، چکا کس رو اپسی۔ او، تقریباً رو اپسی۔ مزنی ایک میں، اگر ما چے بچارے سوشلی۔ مردین و باز کم روانی کراچی شہر توکا دگرن لوگ۔ اچھا شی، ما چے سوشلی بچارے بگاڑی۔ بگاڑی۔ کہ پہلا جب بھی عید، ما اگر عید بیتا، کوئی تہوار بیتا، ما نماز وانتگی، بعد ما شتگی وتی مسترانی دست گتگا۔ بالکل، بالکل۔ ملاپ کتگی یک دگری گما، یک ریسپیکٹ ایک آئی بیتا، ما وتی کشگورا وتی پڑوسی ما ملتگی، زارکاری بیتا، ما ہمیں عیدانی موقع انتظار بیتگی کہ آ زارکاری ختم بہ با۔ یک دگری ما جستے ما معافی بلوٹے۔ انی واد اشی کہ ما اگر نماز وان تو نوان واپس، پورو واپس لوگا شپا پاد کم تا کاٹنا گورا کا نند منا۔ بس بائک ءَ بزی درا مرچاں بچک کنا، کہ تو کسانی چکنا بائک مدیتا۔ شمارا عقل نیست، شما کسانی کسانی منا اچانک یک چیزی یاد کے نا، من زیرا دعویٰ کنگا لگا ہوتی۔ گولی چارو زکی پہلا روچا ایدے کراچی تو 12 کس ہمیں بائک وجہ چی ایکسپائر بیتگ۔ چوشی اللہ پاک آئینا جنت نصیب کن، بے وقوف ہاں۔ لیکن وتی چکانا بائک مدیتا، کسانی کسانی چکانی، کسانی کسانی نیچر I نشہ نیچر توکا پھدکک بازی نا، ٹینیجانی نیچر توکا جمپ کنگ بازی۔ کہ پھدکاں ہر چیزے آ فاسٹ فاسٹ کنا، تو بائک I fast چلائیں، شنا مدیتا۔ خیر، ما پدا وتی پروگرام کپا۔ بس کسانی چکانا بائک مدیتا۔ اچھا، عید ابر کجا شتا؟ ما کہ انچو شانی فیلڈ توکا مشغول بیتا کہ من عید گار کو۔ آئی منی گولی چاروک بھی گوش کہ مالک انگا میں توکا عید ہے۔ اچھا، عید کجا من چی عید کہ ترے یک انچی واقعات یاد بھی کہ تو انگا تک کندے یا انگا تک مایوس بھی، انگا تک اداس بھی؟ اگر مطلب وتی واقعات ہے، سب سے پہلے مطلب گوشاں کہ ایک جیسے کہ سوشل جو ورک یا منی توکا چون جذب بیتا، سب سے پہلے جیسے تو گوشے کہ یک مزنی منزلی بیتا، پہلے توکا بورڈ گرادک بیتا یا چیزیں بیتا۔ اور ما جو چیز سکھتگا نا، ما وتی فیملی چی ہی سکھتگا۔ جیسے منی فیملی توکا انگا تک اگر منی ممئی نان بورڈ بنائینی، آ زیادہ بنائینی۔ مطلب ما گوشتگی اکثر، مطلب ما اچھا، انگا تک یہ روایت، ہاں۔ ماشاءاللہ، ہمیں وجہ چی ہی سوشل ورک منی توکا شن بیتا چہ کہ منی ما چی وت کمو ورگا، کمو ایا بدے ترا زیادہ ملی۔ ما ترا منی طرفاں چی سلام اور پیار ضرور بدے۔ بالکل، انگا تک منی ما شاید چار گئی۔ اما جان، اما جان، تئی نام اے چی کہ زبیر اما جان۔ تو منی بھی اما جان ہے ظاہر ہے بری۔ من سلام کنا کہ تو انگا تک ای دل مردمے۔ سلام ای ترا را۔ جی۔ اور جب ما وتی امیاں گوشاں کہ مما چوش نہیں یار، تو وتی واسطہ گرا تو چیا ہوں داتا۔ بس داتا داتا اللہ ترا زیادہ دا۔ ماشاءاللہ، اور ماشاءاللہ۔ ما وتی ماتا جب اے چیزا کریٹیسائز کنا نا، یہ چی بات ڈننا ما وطن چوشو۔ اچھا، اے لوگ وتی ماتا چی مرچی باندے یوتھ نا، ہاں۔ لوگ ماتر روکا ہی وتی ماتا چی ڈننا وطن چوشا۔ ہاں۔ یار، ما منا لگی کہ یار دگری مدد کنک باز شری چیزے۔ منی کرانی دگری کرا بی، منی کرانی است دگری کرا بی، چہ کہ منی ماتے پورا فیملی، منی مامو، منی چہ نامے خالہ وغیرہ، اے سجے انچوشاں۔ اے سجے یک دگرے کریٹیسائز کنا کہ مطلب تو زیادہ ہیلپ کنے، ہاں۔ بلے وت بھی کنے وت بھی کنے۔ اے یک فیملی تو ایک مطلب ایک کرشی نہیں بنتا۔ اچھا، فیملی تو کوئی نیچر باز بھی ہے، منی ماتے فیملی نیچر بھی تقریباً انچوشی۔ اے دگرانی ہیلپ باز کنا نا، منی ماتے گوار، تقریباً منی ماتے گوار، منی بیچارہ انچوشاں، منا سک دوست بایاں۔ اور عید اگر واقعی طرح میں کہ گوشاں، لائک، انی وہ خیر ما لوگیاں زیادہ۔ پیسرا کو ما ڈنا کچھ فرینڈز بیتگاں، انی ما ڈنا چکر کا شتگاں۔ لائک چونی بیتا کسان بیتگیں، گڑا ما بائک زورتے، نوک نوک بائک چلنگ سکتے۔ لائک 2 سال، 4 سال، 5 سال پیسرا من بائک چلنگ یک سکتے۔ بریک دے سرا نا، یہ ہما واقعہ تھے جو ہما وجہ جو شمارا منع کنا چکا نا بائک مدیتا۔ انی تو واقعہ تھا سنے۔ گڑا بائک من زیرے 2، 4، 6 ماہ کس بھائی، من کچھ کزنز ماں۔ گڑا ما بائک زیرے، ما رویں ہوٹل ءَ نانے ورگا۔ لائک نعمت کدہ ہوٹل مشہور بیتا باز لیاری توکا، نعمت کدہ ما رویں، نعمت کدہ برے نان ورے۔ چیا عید بیتا، مارا عید ملتا اور پیسہ بیتا میڈم۔ ما بھی انچو بیتا خوش بھی عید ملتا۔ نان ورے۔ ما نانے ورگا رویں، نعمت کدہ ما نان دبا کر، نان اچھا خاصا ورے۔ ہاں۔ یہ چی بات نہیں، ما نشتے گئے کہ بلا کاری نہیں، بلا نہیں آ رہی۔ چے یار مویزی بلا نہیں آ رہا، چے مسئلے؟ چے برے تو کاؤنٹر چارے نہیں، کاؤنٹر تو رشے، سک رشے۔ ہاں۔ مگر مویزی مارا غور نہ کرنے یار۔ نی منی کزن شی، یار برے نو بس سے۔ مگر نہ کرنے یار، دائے نے پیسے نا۔ ہاں۔ اور منی باقی جو کزن بھی تھا، ابھی کچھ یار برے، پتہ منا مویز گوشے نا یار، نندے۔ بلکہ انی بلا کاری۔ ہاں۔ اور باقی چارے کزنز منی ضد کنا یار برے نو۔ میجورٹی ہمشی کی ہاں، بوری۔ یار، مگر صحیح بھی رہے نو۔ ہاں۔ ما ایسے در کائیں رویں، مطلب لی مارکیٹ چہ ما در کئے رویں اور مئے چاکی واڑے ہمیں دوئیں بائیکانی ایکسیڈنٹ بی۔ اللہ استغفر اللہ۔ من ہم اسی سرا کندگے، مگر شما نی پیسہ بدا دینا تا، شما ہمیں سجے پیسہ ہاسپٹل ہے۔ نہیں، ہاسپٹل ہے۔ شما پٹی ہے تا۔ اے لاتی نہ گوشی نا، خرابی کار نہ ساچی نا۔ صحیح نہ ساچی۔ کرپشن نہ ساچی لاتی نہ نا۔ نہیں، گڑا جب سے ما ہم نے سوچا کہ یار بس پیسہ دے گی ہے، بس ہوٹل تو نان وارتا پیسہ دے گی، نہیں، یک اللہ پاک یکی بلے شر اللہ پاک شمارا چی کو، یک سزائی کسانی داتی ملے کسانی۔ اچھا۔ رزلٹ سامنے۔ تو منا بگو، تئی زندگی توکا، تئی زندگی عیدانی توکا، یک انچی عیدے جو تو اداس بیتگے، خوش بیتگے، انگا تک ترا واقعات یاد آ؟ ایسا کچھ خاص نہیں، بلے منی ہرچ عیدی باز اسپیشل لو جب ما چکانی ما بیا۔ اچھا، منی چک، تو چکانی ناما گرے نا، منی یک عجیبی فطرتے، منی مزنانی ما زیادہ دوستی نہ بی، اور یہ حقیقت گپی کہ ما مزنانی ما زیادہ دوستی نہ کنا۔ منی فرینڈ سرکل تو بالکل زیرو ہے پیمی۔ کدی کدی موتی فرینڈ آنی ما کوئی کارے بی ہبر کنا۔ منی چکانی ما باز بانڈنگ ہے۔ انی بھی ما رواں تی کمرہ یا چک آیاں۔ اچھا، یہ چک منی کمرہ یا بھی صاف کنا۔ من یعنی رمضان میں من چکا را داشتگے، منی کمرہ صاف کتگے، من جب اتکگاں یہ کمرہ عالیشان بیتا نا۔ تو منی یک عجیب یک عادتے کہ من، اچھا، من گوشتا کہ چکاں تو شما دعا بکنے، منی سیلری بھی ملی، گڑا بچا من شما را چی کنا نا، آ پدا باقاعدہ جست کنا، تی مالک کے نام کئی، آ مالک تی اونر نام کئی، آ باقاعدہ نماز وانا، دعا کنا، گڑا ما، منا انچو دوست من معصوم آنا، تی دل، تی دماغ توکا معصومیت کہتی۔ تو تی زیادہ تر عید بزاں چیئے توکا گوزی تی، فاؤنڈیشن توکا؟ ما چونکہ ہمدا ہما جگہ جاب کنا، ادا بھی یعنی کار بھی ہمیشہ کہ جو چکانی واسطہ کار کنگے۔ منی جستی پارٹ ٹائم جو منی سوشل بجوتی آرگنائزیشن ہے، ابھی چکانی ما کار کنگے۔ یعنی منی سراؤنڈنگ ویسا چکانی ما اور اے چکانی ما زندگی گوازینے باز بہترین چیزیں۔ باز وش، این دیما ترا، نہ ترا بنک پڑی، نہ ترا جو استے چیزانی خیال کرنا کپے کہ یہ چے جو استے سٹینڈرڈ ہے، تو خیالا بکن۔ تو چکانی گما نا وتی فیلنگز اظہار کت کرنے، تو عشق کت کرنے، ایک شر آئی کرنے۔ دنیا پنچایتاں چی چک دیراں۔ ہاں۔ اچھا، منی لوگ جو چک ہے، میں شانی مزنی ابری بگشاں، ایشان تو دو چکاں جو دنیا پنچایتانی توکا ہیں۔ میں میتگے چکی گولی چارو کما چکانی یک کسانی ابری گوشاں۔ اے ماشاءاللہ چوشی ذہین چک، اے سجی چک نشتگاں۔ صحیح ہے؟ اور منی لوگ ہے، منی کمرہ ہے تو زیادہ تر۔ یک چکی ڈنان چی کہتی۔ ڈنان چی کہتی، ما نشتگی سجی تو آ دومی چکن گوشی، یا شما ادا نشتگی، شما را پتہ نہیں ہو تو جنگ بہ گئی۔ کئی جنگ بہ گئی۔ من چو حیران بیت کہ مطلب اچانک اشکو نا حیران بیتا کہ آتکا، مطلب شما چو ریلیکس چیا نشتگی، بورے ہو تو جنگ بہ گئی۔ پدا اے شتگاں اودا میں دومی میتگا، مطلب دومی میتگا اودا مارا بھی معلوم نہیں کہ کئی نام چیے۔ سمجھے، شکلان چی ما سجینا نا پجا کاری، لیکن معلوم نہیں اے کئی بچکی، آ کئی بچکی نا، فیملی وائز نہ زانی۔ اے باقاعدہ چوکہ سجنانی فیملی ءَ زاناں، فلانی ءَ گوشتہ، اونگو کئی جنگ بیگ بیتہ، گوشی فلانی ءَ گوشتہ، زینا یتیمی جو، اچھا، باقاعدہ نی ڈائیلاگ ءَ گوشگے۔ اور انچو معصومیت چکا گوشگے کہ تیز بھی الگ گئے تو چوک پنچایتی بھی ظالم ہستا۔ سک آبزرور آ چوک، سک آبزرور آ۔ باز زیادہ۔ تو یک ایکشن بکن، تی ایکشن آ ریپلائی کرنا ڈائریکٹ۔ تو چیزے گوشے نا، چیزا تئی دیما بار، تئی دیما، دگران دیما گوشنتے۔ کسائیں چکاں بلے سک کاپی کناں۔ سب واقعی سک۔ اچھا، ما اگاں مرچی باندا بچاری، اگر خاص کر میں عید گپائی بکنی، صحیح، انچو کہ شما گو کہ مردین لوگا رواں تو ڈائریکٹ وپساں۔ پیسرا چا میں ریسپانسبلٹی زیادہ مردینانی سریں۔ اور آ مردم جو خاندان توکا زیادہ فوکس ہیں، آئین سر تو زیادہ چم بھی، جیسے آ ماشاءاللہ انٹرنیشنل فٹبال پلیئر ہیں اور یک ٹیچر ہی بھی، استاد ہے، وتی یک جگہ ہی بھی۔ اور تو ماشاءاللہ سے مردم پتہ سوشلی انوالو ہے وتی چاگردی توکا۔ تو خاندانی نظر نا ہمیں انچی بچکانی سر، انچی جنکانی سر زیادہ مغروری نہیں تھی۔ مغروری گتا، پہلا وہ چوش نہ بیتا۔ مطلب، اے چیزیں کبھی کبھی فیس کنگ بھی کہ ہچ نکنے بھی بس بدنام ہے، نا، ہمیں بزگے۔ میں نے کہا، ایک نیچر ہے یار، ما لوگا شیطانی کنا، مستی کنا، وتی مما گما یا منی مامو گما، خالہ چکانی گما۔ لیکن ہما، اے بس ہمیں مردمانی مکنا، ہمیں سرکلے ہمشانی مکنا۔ آئی چہ علاوہ جو منی پرسنالٹی ہے، بالکل سیریس پرسنالٹی ہے۔ لائک منا لوگ جو مردم آ مذاقیہ ہیں لوگا ما، لیکن ڈنا مذاقیہ نہیں۔ اے دنیا چی الگ ہی مردم ہے۔ باز، باز۔ اکثر مردم جتنے جو لوگ انچو سیریس ہیں، ڈنا گوشے، اچھا، ڈنا لوگ والا حیران ہے۔ اے میں بچک کی؟ اکشی تئی بچک چو شری ماشاءاللہ مذاق والے منی بچک، مات حیران بھی، منی بچک، منی بچک لوگ کسی ما مجھ کی بچکندگی نہ جان۔ تو یہ شری چیزی کہ لوگ والا نہیں، تو ماشاءاللہ فری ہے۔ فری ہے۔ ڈن والے نوں منی لوگا منی امی اکثر گوشی کہ میں جب ڈنا رواں تئی ناما گرا گر سر زبیر ہے تو مات ہے۔ اور ماشی نی تئی ناما چی منا مردم پجا کر۔ ماشاءاللہ، فخر ہے ہمارے کہ مات منی گوشی چی چی کہ یک مردمے ڈنا وتی پرسنالٹی انچو بنائینگے اور لوگا ما پرسنالٹی بنائینگے۔ لوگا ما چکا انگا، لیکن ڈنا ما یک کریکٹر پلے کنگے، کریکٹر نہیں بلکہ آ پرسنالٹی جو کہ ایک ٹیچر پرسنالٹی ہے۔ ٹھیک ہے، اور ٹیچر پرسنالٹی چونے کہ آئیا مردم یک رول ماڈل ہے تو بنے، جب ٹیچر بنے تو ایک رول ماڈل ہے۔ تو چونی پرسنالٹی ترا ٹیچر واسطہ باز باز ضروری ہے، ریسپانسبلٹی ہے۔ گڑا آ پرسنالٹی ما اودا دیما مردمانی کتا۔ ظاہر ہے ما آ چکانی دیما اگر ہما لوگ والا حسابا نہ کنا، گڑا چک اے پرسنالٹی نہ سمجھا۔ اور ہمیں پرسنالٹی ہے توکا مردم چک منی سب منی توکا باز انوالوڈ ہے، کوئی بھی پرابلم ہے شیئر کنا۔ اے زمانگے پہلا ٹیچر جو انچو ریسپانسبل ہے وتی پرسنالٹی ہے، مطلب من بازیں واقعی ٹیچر ہرچی کا چک آئینی واسطہ مطلب چک فالوور نا نا۔ بالکل، بالکل۔ اور یہ پہلا ٹیچر منی چمانی دیتے کہ پہلا ٹیچر جو انچو فرینڈلی اور وتی پرسنالٹی ہمیں کا خیال کا کہ دیکھ چک انوالو مما منی، مطلب منی غلط فیل ہے توکا، اگر من چیزیں غلط کنگے اگر تو چک اما فیلا کنٹینیو مکنو وتی پرسنالٹی۔ گلی چاروکا، ہاں، فمبل بیتا۔ آہاں، ما فمبل بیتا۔ گلی چاروکاں، وہد اتکا کسانی بریک ء، زیری کسانی بریک ء، پدا شمے دیما ساڑی بی، مئے گوما بہ بیتا۔ وش اتکی گلی چاروکا بریکاں چہ ساری انچو کہ ما عید ء بارے ء جست کنگ ء اتیں۔ اے گوشی عید ء مطلب منا را کچھ بھی یاد ہے، میں چکانی میں عید گوزی، لیکن فیملی والا شما خبر نہ دیا، اے مات ء خاص کر بچکانی انتظار کنا، بچک استی ڈنا ظاہر بھی سوشلی دگرانی ما ہمگرنچیں، تو فیملی، خالائیں، چیزیں لوگا کہتے، شمارا زیادہ یہ چیزا فیس نہ کریں۔ مئے نام ءِ سرا لگتا مغرور، مزنیں مردم۔ اے لگتا، اے راستی مئے کرا۔ چہ کہ من ٹائم دات کت نہ کنیں۔ نہ کنیں، ظاہر ہے برے۔ دیکھیں، ما صبح اگر صبح 9 ٹو 5 جاب کنیں، جاب ءِ بعد پدا ٹیوشن سینٹر، ٹیوشن سینٹر ءِ بعد باقی دیگر ویلفیئر کار کرتے کرتے ما لوگا پجی تو 10 بجے، 11 بجا، من کسی لوگا چون رو کت کنیں؟ اتوار میں ہمیشہ توکا، چھٹی میں ہمیشہ توکا، سجی چیز ہمیشہ منی بھی انچو تقریباً من جب سے فیلڈ آتکاں، عید منی وشا گوزی۔ وشاں چی لوگا رواں، دم برتگاں۔ کجا روی؟ اداں چی لوگا روی، عید ءِ صوبے سرا پاد کائے، پدا عید ءِ شپ ءَ وپسگ نہ بی، رمضان مئے روٹین جو تی کنٹینیو بی۔ صحیح؟ جب لوگا رواں، دم برتگاں، نی یکے جگہ لیٹتگاں، نہ کسی کو عید مبارکی کنگا روی، نہ کسی، جب کائیں اگر مغرور مالکا۔ بلے منی وتی، جو منی قریبیاں زانا کہ مغروری نہیں، ظاہر ہے ایک فیلڈ ما تو ہمگرنچے تو دم برتگے۔ اچھا، دگہ یک انچیں، انچی یک شما بھی وتی بارے چیزے بگوشے، تو منی جست بکنا۔ ہاو نا۔ سجی جست من بکنا۔ مطلب، من دا آورتگا شما وتی پروگرام، شما بھی چیزے بگوشے۔ من بس ایک چیزے شیئر کرنے کا، مگو ان کے چلے من مصروف ہے، من نہ روی۔ ہاں۔ وت کائن تی، وت فون من کرن تی۔ انا، مزہ ہے بڑی۔ وت نیا آیا پدا ہو۔ وت نیا آیا پدا میں نہ وت کایا، نہ فون کنا، نہ خط و خطابت کنا، بلے تاو نہ شتگے اے گلاس تے۔ منا انگشا انچی سیاد وارث بازی ہستاں جو وت کدی بھی جست نہ کنا۔ شرے، اما 4 سال، 5 سال رند کسی سیرا ما رویں، جو کہ ما نہ رویں، تقریباً ما فیلڈ مردم نہ رویں، بلے 4، 5 سال رند رویں گڑا حال احوالی بھی۔ بلے انگا بھی چی بھی کہ استے مئے لوگا تو نیا ہے، مئے لوگا تو اے نہ کنے، مئے تو شما وت بھی منی جستا بکنے، من زندگی، من زندگ نہیں، من چی ورگے، چی نہ ورگے، وت بھی کمو خیالداری بکنے، سجی ٹھیکہ ما زرتا۔ پدا کور بھی کننتی، اگر نہ تو بگو کہ تو اگر گوشے تو نتے منی لوگا، تو زانا کائے منی لوگا، تو منا فون کنے، تو منا مل۔ بڑا کور ہی کننتی چیزانا۔ ما نی کوئٹہ بیتگی تو کوئٹہ منی مرد زاری بھی سیاد آ منی ما باز فری بیتم۔ تو ظاہر ہے ننو بھی، ننو چارگا بھی نیتکاں۔ اچھا، منی ننو چارگا نیتکاں، پدا فون کنگے، منی ما گلگ کنگے، تو مغرور ہے، تو مارا بیال ہے، ارے۔ مطلب، شو منی ننو بھی چارگا نیتکاں، من مغرور اش، من بیال ہے، لیکن انچو بھی خیر شانی کسانی کسانی دلاں، اور من گو نا کہ ہرچ مردمی فیلڈ کو ذمہ داری باز۔ باز بھی، بالکل۔ خاص کر خاندانی ذمہ داری تو مردم را پیر کن۔ تو محسوس کنے کسان عمر پیری۔ آؤ۔ جب اسپیشلی جب خاندان توکا کوئی واقعہ بنتے، یہ بات جب ترا نندارنن تے نا کہ ایک تو نشتگ، پجے مزنیں نشتگاں، بچا تو اینی مو نشتگے۔ مس میچ۔ گڑا ترا فیل بیتے کہ یار من مزناں بچو کہ انچو مزناں۔ کہ ویسے انچو بیش میں خاندان توکا اگر کوئی گپ و تران بیش، مطلب شمئے صلاح زیرگ باز ضروری اے۔ الحمدللہ۔ اے بھی ہاں۔ جی ہاں۔ صلاح زیادہ زیرگ بھی منی حسابا۔ کوئی بھی مطلب قدم چست کنگا چہ پیسرا سجے فیملی ننداں ہبر کننتے کہ مطلب واقعی قدم صحیح ہے یا نہ۔ ایشی چہ پازیٹیو رزلٹ در کائے آٹومیٹکلی، چہ کہ جب سجے مردم اور نشتگاں اور منی حسابا منی جو فیملی ہے اور نندگا زیادہ پریفر کنتے اور مردم گوشاں کہ اور نندگا چہ جھگڑا وغیرہ، منا کوئی اے چیزے سرا یقین نہیں، چہ کہ منی فیملی نبی۔ جھگڑا نبی۔ جھگڑا اللہ وغیرہ منی فیملی توکا نبی۔ ہاں۔ اور مردم گوشاں کہ یار ہما جگہ جھگڑے، ہما جگہ محبت، منا بھی نہ، اے چیز بھی منا نہ لگی۔ چیا کہ تئی فیملی ہے لیکن جو سرپرست ہے نا، آ باز اسٹرانگ۔ بالکل۔ اچھا، میں چی بھی کہ فیملی پہلا، ظاہر ہے پہلے زمانگ ءَ ہمیشہ گوشاں سرپرست پت بیتگاں۔ تو فیملی اسٹرانگ بیتا۔ رندا ماتانی دست ات، اے زمانگ ءَ تو سجی جنینانی دست ءَ۔ ما جنین، من نہ گوشاں کہ جنین کمزوری، جنین باز طاقتوری۔ جنین آس بھی جت کاں، چراغ بھی بنت کاں۔ بالکل۔ بلے ہما جنین جو فیملی توکا آس جانا، یکے جنین کافی ہے۔ اور ایک خاص کر یکے جنین کافی ہے، لوگ سجی خاندان برباد کنگے واسطہ۔ دگہ برداشت بھی کت نہ کنی ما، یکے کافی۔ یکے کافی ہے۔ لیکن ہمیشہ کہ فیملی توکا اگر یک جنینی اسٹرانگ بھی اور پازیٹیو بھی، آ فیملی جو ہستی نا پورے خاندان جوڑی۔ بالکل، بالکل۔ تو اے ما چوشی کریکٹرز باز دیتگاں۔ باز ایگزامپل ہستاں۔ میں ایک گوار ہستی، حسین عبداللہ، یہ والدہ جو ہستی، وت ہیلتھ ورکر ہے۔ آئی ءَ وتی فیملی انچو اسٹرانگ کتا، انچو اسٹرانگ کتا کہ ماشاءاللہ یہ چک سجی، یعنی یونیورسٹی لیکچرار ہے ماشاءاللہ، جنین کہ آئی ءَ اتکر ما چارے دگہ بھی میں ایگزامپل ہستاں کہ والد صاحب ماشاءاللہ باز ویل کوالیفائیڈ ہے، یک شریں نند و گندے آئیں، بٹ ما والدہ نیمگا چارے چک بزگاں۔ مطلب ہما گپے کہ خواتین و مرد دوگے جو سربراہ ہیں نا، اگر آ اسٹرانگ ہے تو لوگ اسٹرانگ ہے۔ اسٹرانگ ہے، پازیٹیو ہے۔ پازیٹیو، یس، اسٹرانگ پازیٹیو۔ بھی، پازیٹیو بھی۔ بالکل۔ نیگیٹیوٹی نا جو سجی لوگ را یکی نچوڑے توکا خراب کا، برباد کا۔ میں اسٹرانگ سخت سمجھاں۔ اور بازی ہما جو مردے نا، ہاں۔ او ترا سخت گوشاں کہ یار ما سخت ہیں، تاکہ میں فیملی غلط۔ اسٹرانگ بیگ سخت اسٹرانگ بیگ سخت بیگ بالکل بھی نہیں۔ شی سجناں چی مزنی اسٹرانگ تقوی۔ بالکل۔ وتر برداشت کنگ، اے سجناں چی مزنی تی طاقت ہیں۔ بالکل۔ اچھا، اگر ما بگشی شمے وتی ڈریم ہاؤس ہے، تو شمے کوچنگ سینٹر آنی یا شمے، آئی مین، سوشلی چکانا اویئر کنگانی، ایشان توکا پرسنالٹی نیچر بلڈ اپ بھی کنگے شما۔ مطلب چکے جو ما اگر بیچاری میں ماحول چو چکانی عجیبی نہ، ہبر کنگے طریقہ استی، نہ نند و نیاد طریقہ استی، شما یعنی پرسنالٹی ابھی چے کنگے، یعنی شخصیت ابھی چے شر کنگے کوشش کنگے۔ بالکل، یعنی کیپیسٹی بلڈ کنگ بھی میں کار است۔ یعنی وانن کے ساتھ ساتھ یعنی کیپیسٹی مارا بلڈ کنگی، یعنی پرسنل ڈیولپمنٹ بھی مارا کنگی ہے۔ خواہ ایجوکیشن ذریعہ، یعنی ایجوکیشن ساتھ ساتھ دیگر بھی ایکٹیویٹیز میں انوالو ہوا۔ ایجوکیشن الگ ایک چیز ہے۔ ایک چیز ہے۔ یہ ساتھ ساتھ اب، جیسے کہ شخصیت را کمو ابھارگ، مطلب شخصیت را چونکہ آئی گو کہ ما اگر انگلش سکھائیں گے، ہمیں برا سکھائیں گے، انٹرنیشنلی منی جو چکاں آپ گپ کت بکنا، کہ ابرا پجار بکنا، تو شخصیت را ابھارگ۔ بالکل۔ شخصیت کاپی کننتے جب اسٹوڈنٹ کا ہے نا، آتی ٹیچر سے شخصیت فالو، اور یہ ابر غلط نہیں کہ زیادہ ٹیچرز فالو باں۔ ٹیچرز فالو باں، باز فالو باں ٹیچرز۔ گڑا یک چیزے انی کا ٹیچرانا روحانی پت گوشتگے۔ بالکل، بالکل۔ انی عید ءَ چہ پیسرا منی کچھ اسٹوڈنٹس آنا گو، سر، مارا شاپنگ کنگا بر۔ او یار، برے نو۔ کچھ اسٹوڈنٹس انچے استا، انی شاید میں شینے تو کیا، شینا میں اسٹاف ہے تو کا انی کافی شامل ہوئے گی لوٹے، انی ختم بے گی، منی کرش ڈپلوما بے گی، گڑا اسٹاف ہے تو کا بھی، سر، مارا شاپنگ کنگا بر۔ جب شاپنگ کنگا شتا، جب کوئی بچکی کہتے، جی سر، ہما جو سیلر جو بینتے، مال آنا، جب آ کاینت، السلام علیکم، بازیں انچیں مردماں اور منی اسٹوڈنٹ بھی ہستاں، مطلب اگنور کنا، چو چیزے چارگا لگا۔ منی عادت ایشانا زکی اے چارت کچھ روچ پیسرا کہ جب منی ما ایک کنا سلام دو، السلام، وعلیکم السلام سر، کیسے ہیں آپ، ٹھیک ہیں؟ پکا منی سلام دعا کنا۔ اور یہ چی بات جو یہ ٹریٹمنٹ ہے منا دا نا۔ منی اسٹوڈنٹ گوشے، سر، ترا تی ما چون یہ برکا؟ یار، ما یہ ما سلام دعا کوئی منا سلام دا، ما یہ مردم سمجھتے یہ جواب دا۔ اشیا چی بھی نیکسٹ ٹائم جب آ شاپنگ کرنے کا رہو نا، گڑا آ ایک کردار ادا کا ادھر۔ باز مزنیں گپے کت۔ آ کردار اور آئی ءِ کردار ءِ چینج کنگ منی ڈیوٹی استیں۔ منی آئی ءَ را اصل ءَ چاگرد ءِ توکا تئی جو ہما ریسپیکٹ ءِ جو تئی ارزشت ءِ جو کہ استی۔ بالکل۔ جو کہ استی، یک شریں پرسنالٹی، یک شریں شخصیت ءِ ریسپیکٹ مرتے دم تک بی، آئی ءِ رند بھی بی۔ مطلب بعضی شخصیت دیتگاں جو مرگ ءِ بعد بھی زندگاں۔ تو آ جو استی چک ءَ را ہمیشہ آ چیز متاثر کن کہ ایشی جو ریسپیکٹ ءِ ہر چیز، چہ ہر جنے کہ ٹیچر چیا بنگ لوٹی۔ ٹیچر ءِ الگ یک عزتے۔ بالکل۔ انی تو کسانی چک ءَ را جست کت مزن بے چی بنے، اکشی ڈاکٹر یا ٹیچر۔ آ ریسپیکٹ، آ جو استی چیز آئی ءَ را دوست بی۔ بالکل۔ تو اے باز مزنیں گپے کہ تو وتی پرسنل، آ وہ گوشی کہ ما مطلب عملی شکل کنگ نا۔ انی مرچی باندا ٹیچران من گوشاں بازی استادان ہبر کنگ ءِ طریقہ نیستی۔ اور ہبر کنگ ءِ طریقہ نیستی، چک چے سکاں۔ اور اے چیز فالو کنگ باز ضروری، خاص کر ٹیچران ٹریننگ دے۔ شما استاد بنگے بھی ٹریننگ دے چکانا کہ باندا اے بھی استاد بنا؟ ما وت نہ دیں، بلے ما ٹریننگ ارینج کنیں نی واسطہ۔ ارینج کرے کہ چون چک جو استی دگرانی ٹیچ بکنا۔ ٹیچنگ بھی ایک اسکل، ٹیچنگ بھی ایک اسکل ہے۔ یکی شر وانت کت کن، بلے شر مان کت نہ کن۔ یکی شر لکھت کت کن، لیکن لکھائن کت نہ کن۔ تو شی بھی اسکلز ہاں کہ ابھی ٹیچر واسطہ کہ ایک چکے چی پیم جو استی سکارے نہ۔ ہاں، اے مزنیں یک باز بلے ذمہ دار۔ منا زندگی ہے نا، اگر مشکلی چیزے لگی، من ٹیچنگ کنگ لگی۔ منی لوگ چکاں، منی نشارہ ہمیشہ گوشتا شی مالکہ تو چکاں شر وانی نے، من چکاں وانی، من گوشت نا۔ چک منی ما برداشت نہ با۔ یکی تو منا دعویٰ کنگ وش نبی۔ اور دومی یک حسد کہتی تھی تو کہ جب چک یک پیرے غلط وانی، دو پیرے سے غلط وانی، مجھے صبر لوٹی نا، سیمی پر دلشی بجنی شاماتی۔ اے شامات جنک پتہ من وش نبی، وتی حسد پات کے تو من نوانے نہ کری بھی چکنا۔ میں بس کار نیستی۔ اور مرچی بندہ تو بچار مردمانی ٹیچنگ کے واسطہ اگر ترا رہا چی کنا تو پرسنالٹی نہ چارا، تی شخصیت نہ چارا کہ تو چی، تی تو کس اے چیز ہستی یا نیستی۔ بس تو انٹر پاس ہے، گریجویٹ ہے، ترا اے ریسپانسبلٹی دیاں جو کہ غلط تھی منی خیال ہے۔ ہمیں ابرا وانگی رجحان مرچی باندا کم نہیں۔ اور یک چیزے منی ماموں ہے اور منی استاد ہی بھی یک چیزے اکثر گوشی کہ وتی جو پرسنل جیسے تئی یک فیلڈ ہے، آ فیلڈ چی بور مبی کدی بھی۔ لائک اگر تو فٹبالر ہے، کدی انسان بور بھی، بور بھی کہ یار بس سے مرچی میں ٹریننگ نہ رواں۔ تو مطلب بور بئے گا، اچھا، بور مبی، گڑا تئی جو پرفارمنس بھی ہمیشہ ہائی بھی۔ اگر تو the daily کہے گا تئی کار ہے، تو اگر جب بور بئے نا، مرچی نہ رواں، باندا چھٹی کنا، مرچی نہ رواں، باندا چھٹی، تو اچھا، بور بئے گا، گڑا تئی پرفارمنس بھی کپی۔ بالکل۔ اے باز اہمیں گپے کہ بور بئے تو پرفارمنس بھی کپی۔ یعنی کہ تو پتہ ہوتی اصلی شکل کا ہے تا جو بالکل، بالکل۔ اچھا، مانا بھی گوش کہتا کہ ما، اچھی کہ میں کرا وات کم بھی، بلے جی بالکل، بالکل، لیکن ما ہمیں گوش گئے تھا کہ شما بس یک کسانی سوال ہے کہ شما جو استی، شمے کدی بچک زیادہ تر ڈنا رواں، عید روچا چکر رگا، نی ما گندا سوزوکی یعنی سوزوکی پری، بائیکانی بائیک روگا یا گاڑی یعنی گاڑی پری، شمے دل نوشی کہ ما بروی ڈنا کمو پکنکی بنے، سی سائیڈ آئے، دا اودا، مطلب جو بچک عموماً کنن تی۔ رمضان ءَ مئے پلان بیتا، عید سیمی روچا ما سجے ہور بے در کے ترگا۔ سجے ہور در آئے گے سجے ہور۔ مچو بھی مئے مردم آ، مئے ٹیم میں اسٹوڈنٹ آ۔ سیمی روچا بھی تر رہے، چارمی روچا بھی تر رہے۔ تو اے بہترین چیز ہے۔ ڈنا بھی برو ٹریننگ ہے۔ ہاں۔ ہمیں اسٹوڈنٹ آ، ہمیں مردم ہیں۔ ہمیں ایک اسٹوڈنٹ بھی استا، ٹیم ممبر بھی استا۔ اچھا، جب میں کارا ہو رہا، گڑا ما انجوائے بھی اور بکنیں۔ اگے شرے باؤنڈنگ بنی، و شرے یک گیدرنگ لگی۔ اے، منی دل گوشی کہ کاش ما کسان بہ بیتے نا، ما ایشانی کوچنگ سینٹر، کوچنگ سینٹر ہی ظاہر ہے۔ تو بلے انگا مزن نہ دائے کت کنے۔ صحیح ہے۔ شما مرا چی، ٹریننگ بدے مالکا۔ من یوتھ کیفے شتگاں اور یوتھ کیفے جو استے، من را گوشگ بیتا کہ بیا مالکا چکانا ایکٹنگ سکھارے، ما وتر نیت کا ایکٹنگ چی چکانا سکھارے نا۔ پھر بھی ما شتگاں، منا وش بیتا ایشانی گما۔ یک گروپے بیتا، سجے نشتگیں، مستی کتا و ابر کتا اور منی لوگ لیاریاں چی باز دیرے گلے چاروکاں، لیکن انگا بھی ما شتگاں، منا انٹرٹین کتا، وتی ذاتا را انٹرٹین کنگے واسطہ ما شتگاں۔ خیر، گوشگ بیگی کہ مراگش وہد باز مختصر بچتا، تو یک میسجی من ترا چی زیرا، یک میسجی من تران چی زیرا، جو میں یوتھ شماران چی کسترین، شماران چی مسترین اور شمے قدے مردمانی چی ریسپانسبلٹی ہے۔ منی پہلا درستاں چی دستبندی ہے کہ چکانا عیدیک بدایتا۔ چکانا؟ عیدیک بدایتا۔ ہاں، مسترینا نبی بدیتا بابا۔ بدے، 10 روپے، مسترینا ضرور بدے، صحیح گوشے۔ 10 روپے 10 روپے دے، 5 روپے دے، 20 روپے دے، بدے۔ یک شرے، یک ایکسپیرینس چکے واسطہ بھی۔ چک 10 روپے نہ زی۔ باز شر ایکسپیرینس چکے واسطہ بھی، دوکے واسطہ بھی۔ بالکل، بالکل۔ تو یقین کنے، عیدی جب ملی تئی گرا، تو عزت تو کسے روپے دے، تئی گرا تئی عزت بڑی تو فیل کنے۔ واقعی۔ خیر، یکی من عیدی بدے، دومی۔ دومی۔ مردم منا عزت بدے۔ میں معاشرہ تو ہر کسی عزت بوکے۔ اگر تو یہ عزت دے تو آ پہ شری ءَ کار کنتے، تو اگر عزت نہ دے نا تو عزت ءَ خرید کنتے۔ اچھا، چاہے چکے بھی بی، چاہے چکے بھی بی۔ چاہے آ عزت ءِ خرید ءِ واسطہ یا یہ کچھ بھی کنگ بیتے یا کنتے، چاہے نیگیٹو کارے بھی بی یا پازیٹیو کارے بھی بی، چاہے سجی عزت لوٹنتے۔ اگر تو کسی عزت دے تو آ منی خیال ءَ آ شر شخصیت بھی بنی اور تئی واسطہ دیمروی شر یک کردارے دیما بالکل۔ اچھا، سیمی۔ اچھا، عیدی مسترین 10 روپی عیدی مدے تو مرچا چوک 10 روپی نہ زیرے تو مسترین۔ بھی ایک اونر ہے۔ تو ما وتی چاچا بھی گوشا، جب بھی ما بچ گرا۔ ترا یکی بیتی 10 روپی عیدی بداں۔ ہاں، مئے سائز ءَ بچار، مئے 10 روپیہ بچار۔ نہ، ہاں، چوش منی پرس ءَ تو انگا بھی 30 روپیہ ارے، ما سائیکل پہ 10 10 روپے دی زرتا۔ وتی ابا کرا، اما کرا، چاچا کرا۔ زیرک بزیر۔ بزیر عیدے بابا۔ 10 روپے ملی، شر ایکسپیرینس ہے، باز شر ایکسپیرینس ہے۔ اے مزنی گپے، من مرچی پہلی بار اش کتا، جو کہ من عمل کنگ لوٹی، لیکن من عمل بکنا پر من منی بابی نہیں۔ 10 روپی دی من کسی منا۔ ما منی مسترا کسترا ما عیدی دیاں 20 روپیہ۔ جی نا نا، 20 روپیہ عیدی۔ گوشنتے کہ 20 روپیہ عیدی، بھئی عیدی، عیدی بزیر۔ بزیری۔ 20 روپیہ اچھا، یا 10 روپیہ، عیدی بزیر۔ عیدی ایک خوشی ہے۔ تو خوشی چاہے چارنا بھی، مرچا چارنا جبکہ نیست بزیرے۔ اچھا، تو یک کسانی میسج بدے مختصر۔ منی مختصر میسج ہمیش ہے کہ کوئی بھی یوتھ ہے، آ اپریشیٹ بیگ لوٹی۔ بالکل۔ سجے مردمان اچ منی دزبندی ہمیش ہے کہ یوتھ کوئی بھی پازیٹیو کار کنگے یا اپریشیٹ بکنے تا۔ بالکل۔ اور منی دزبندی یوتھ ما بھی ہستے ہیں کہ کوئی بھی مردم شمے دیما بھی ایک شرے کار کنگے، آئیا بھی اپریشیٹ بکنے۔ جتنا اپریشیٹ آپ ہونا چاہتے ہو، باقی لوگ بھی اتنا ہی اپریشیٹ ہونا چاہتے ہیں۔ تو اسی وجہ سے میں یہی کہنا چاہ رہا ہوں کہ سب کو اپریشیٹ کریں۔ سب کو اپریسیشن کی ضرورت ہے، اور خاص کر یوتھ جو ہستے ہیں، دلگران مباں۔ بالکل۔ جب شمارا کسی تنقید کا، چکاں، چکا چیا بکشا بابا، مسترین چکاں، کساناں جو شری شری کار کنگے، مئے معاشرہ توکا، مئے چاگرد توکا، مئے میتگا، ایشانی میتگا کجا بھی دل گران مبیتاں۔ مسئلہ نیست، کسے مرچی تنقید کا باندا ہمے مردم شمارا حوصلہ دا۔ تو ہمشی گما تنقید و حوصلہ گما رو عیدی گما واجہ گوشی بابا 10 روپی عیدی بزیرے، شما 40 سالے، 50 سالے کا بل 10 روپی عیدی بزیرے۔ واللہ کہ ما بزیراں۔ گلیں چاروکاں ہمشی ما مراگش واد بیتا ہلاس، منا بزاں مہلکہ بلوچ را بیتے تا باندا تک اجازت، وتی خیال ایر بکنے۔ وتی مات پتانی خیالا الما ایر بکنے۔ منی نیمگا انچنی اللہ میارے۔